أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب الوالي العادل. بۇ ئادىل ۋالىي بولۇشنىڭكى بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. يەنى ئادىل ۋالىي، يەنى ئەمىر، باشلىق بولسا، مانا بۇنىڭغا بېرىدىغان مۇكاپات مانا قانداق؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدە كەلگەن نېمە بۇ؟ باب بۇ دەيدۇ ئەمدى. ۋالىي دېگەن، يەنە ئالدىنقى دەرسىمىزدە دەپ ئۆتۈلدى. ۋەلىيە يەلى ۋىلايەتەن ۋالىن، مەۋلىيۇن دەيدۇ. ئاندىن كېيىن ۋالىي دېگەن گەپنىڭكى ئۆزى. يەنى ۋەلىيە دېگەن گەپ ئىگە بولدى دېگەن گەپ. ئىگە بولدى دېگەن گەپ، يەنى بىر ئادەمنىڭكى ئىشلىرىغا يەنە بىر ئادەم ئىگە بولدى، ئۆزىنىڭ ئىشىغا، باشقا ئىشلارغا ئىگە بولۇپ، ئۇنى باشقۇرۇپ، ئىدارە قىلىپ ماڭدى دېگەن گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ۋالىي دېگەن گەپنىڭكى ئۆزى ئىگە بولغۇچى. مەيلى بىزنىڭكى ھېلىقى ئۇيغۇرلاردا ھازىر ۋالىيكەن، ئانداقكەن دەيدۇ. بۇ ۋالىي دېگەن گەپ شۇ ئەرەبچىدىن كەلگەن گەپ. يەنى ئۇلارنىڭكى ئاشۇ ئىشلىرىغا ئىگە بولىدىغان مەلۇم بىر رايوننىڭكى بۇ ئادەم دېگەن گەپ بولىدۇ. مانا بۇ يەردە ئەمدى ۋالىي دېگەن گەپنىڭكى ئۆزى، مەيلى ئۇ ئەمىر بولسۇن، يا سۇلتان بولسۇن، ياكى مەلىك، يا پادىشاھ بولسۇن، يا قوماندان بولسۇن، مەيلى بىر ئىدارە ياكى بىر جەمئىيەت ياكى بىر كوللېكتىپنىڭكى بىر باشلىقى بولسۇن، يەنى بىر يەرنىڭكى، مانا شۇ ئادەمنىڭكى ئۆزى، مانا ۋالىي دەيدۇ، يەنى ئىگە بولغۇچى دېگەن گەپ، ئىشلىرىغا ھەممىسى ئىگە بولىمەن، مەن قىلىپ بېرىمەن دېگەن گەپ بولىدۇ. ئاندىن كېيىن شۇ ئادەمكى ئۇ نېمە ئىكەن؟ ئادىلكەن. يەنى خەلققە ھۆكۈم قىلىشتا، ئىش قىلىشتا بۇ ئادەم ئادالەتپەرۋەركەن. بۇ ئادالەتپەرۋەركى، يەنى ھەممىسىنى قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا بويىچە مانا ئىشچۇ ئېلىپ بارىدىكەن. ئېلىپ بارغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ئادەمگە بېرىدىغان مۇكاپات ۋە بۇ ئادەم قانداق ئادەم بولۇشى كېرەك؟ مانا قانداق بولغاندا مۇشۇنداق مانا ئادىل نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋالىي، يەنى ئىگە بولىدىغان، يەنى ئەمىر، ئۇمارا مۇشۇنداق بولىدۇ، باشلىق بولىدۇ. مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ ھازىر توختىلىمىز ئەمدى. دېدى ئاللا تائالا، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى دېگەن ئايەتنى دېدى. ئەل ئايە، ئۇنىڭ ئاخىرىغىچىلىك. يەنى ئاللا تائالا بۇيرۇيدۇ، ئۇ ئاللا ئىنسانلارنى. نېمىگە؟ ئەدىلگە. ئەمدى ئەدىلگە بۇيرۇيدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، ئۆزى يالغۇز تۇرسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كەلمەيدۇ. ئەمما ئۆز نەپسى يو، بەدىنى يو، ئۇنىڭغا ئادالەت يۈرگۈزۈپ، ئۇنىڭ ھەققىنى بېرىپ، ئانداق قىلسا دېسىمۇ، لېكىن ئايەتتىكى مەزمۇنى بۇ نېمىگە بۇيرۇيدۇ دەيدۇ؟ ئادالەت بۇيرۇيدۇ دېگەن خەلقنىڭ ئىچىدە بىرەر بىر ئادەم باشلىق بولۇپ يا ۋالىي بولۇپ ياكى ئەمىر ئۇمارا ياكى باشقان دەيلى. مانا بىر يەرنىڭكى بىر مەسئۇل بولۇپ قالغان بولسا، شۇ ئادەمنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ئادىل ئىش قىلىشقا، ئادالەتپەرۋەر بولۇپ، ئادالەت يۈرگۈزۈشكە ھەر قانداق ئىشنىڭكى ئۆزىدە مانا مۇشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئاللا بۇيرۇيدۇ. ئاللا مانا بىۋاسىتە قىلىڭلا دېمەسە، ئاللا بۇيرۇيدۇ دېگەننىڭ ئۆزى پەۋقۇلئاددە بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ ئۇ مۇبالىغىنى بىلدۈرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ھەر قانداق بىر ئادەم، بىر يەرنىڭ مەسئۇلى، باشلىقى يا ئىدارىنىڭ ياكى ئەمىر، ئۇمارا، قوماندان مۇنداق بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن ئادىل بولۇشى كېرەك. بۇ پەرز. ئادىل بولۇشى كېرەك. مانا بۇ ئادىل بولۇشقا كېرەك بولغاندىن كېيىن، ئاللا بۇيرۇغاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ پەرز بولىدۇ، ئۇنى قىلمىسا قەتئىي بولمايدۇ. ۋە يەنە ئاللا تائالا ئېھسان قىلىشقا، يەنى خەلققە مېھىر شەپقەتلىك، ياخشىلىق، مانا كۆيۈمچانچۇ بولۇشقا ئاللا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. بىر يەرگە مەسئۇل، بىر يەرگە باشلىق بولغان ۋاقىت ئۆزىدە قوپال، ئەسكى، زالىم، ئۇنداق خەلقنى ئۇرۇپ تاللاپ قىلىدىغان ئۇنداق بىر ئادەم بولماستىن، ناھايىتى مېھرىبان، كۆيۈمجان، سىلىق، سىپايە، مانا مۇشۇنداقچۇ كىشىچۇ بولۇش كېرەك. بۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا بۇيرۇيدۇ. دەيدۇ ئەمدى. يەنە دېدى ئاللا تائالا، وأقسطوا إن الله يحب المقسطين دېدى. سىلەر ئادالەت ئىش قىلىڭلار. توغرا ئىش قىلىڭلار، ئادىل ئىش قىلىڭلار. جەزمەن ئاللا تائالا توغرا، ئادىل ئىش قىلغان كىشىلەرنىچۇ ياخشىچۇ كۆرىدۇ. دەيدۇ. ئەمدى بۇ ئىشنىڭكى ئۆزىدە ھەر قانداق ئىشتا ئادىل بولۇش كېرەك. ئادىل دېگەن نېمە؟ ھەر نەرسىنىڭكى، ھەر قانداق نەرسىنىڭ ئۆزىنى ئۆز ئورنىدا قويۇپ، شۇ نەرسىنىڭكى ئۆزىنىڭكى ھەق ھوقۇقىنى ئەينەنچۇ بېرىش يا ئۇنداق مۇنداقچۇ بولماسلىق. مانا بۇ نېمە بولىدۇ؟ مانا ئادالەت بولىدۇ. ئادالەت بولغان بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئومۇم. مەيلى ئەر بولغان ئادەم ئۆينىڭ ئىچىدە ئادالەت بولۇشى كېرەك. ئايال كىشىمۇ ئادالەت، ئادىل بولۇشى كېرەك. بالىۋاقىمۇ ئادىل بولۇشى كېرەك. چۈنكى بۇلارنىڭكى ئۆينىڭ ئىچىدىمۇ ھەر بىرسىنىڭكى بىرسى ئۈستىدە بولغان ھەق-ھوقۇق مۇئەييەن بىر چەكنىڭ ئىچىدىچۇ بار. بۇ يەردە مېنىڭ كۆڭلۈم تارتتى، ئانداق قىلدى، مامانداق قىلمە، ئۇ مەن ئەر كىشى بولغاندىن كېيىن ئۇرىمەن، تىللايمەن، ئۇنداق ئىش يوق. ھەر بىرسىنىڭكى ئادىل قىلىش بىر نېمىسى، ئۇنىڭغا مۇكەللەپ شۇ بويىچە شۇ قىلىش كېرەك. مانا مۇشۇنداق قىلىڭلار. مۇشۇنداق قىلساڭلار، ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، كىشىلەر بىلەن ئارىلىشىپتۇ، بىر يەرنىڭكى ياكى، بىر ناھىيە، بىر ۋىلايەت، ئىسلامىي دۆلەتنىڭكى دەيلى. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئۇنىڭدىن باشقا، مانا ئىسلامىي دۆلەت، ئەمىر ئۇمرا، سۇلتان مۇشۇنداق بولغان بولسا، بۇنىڭغىمۇ نېمە دەيدۇ ئاللا تائالا؟ ئادىل ئىش قىلىڭ دەپ ھەممە ئادەم ئۈچۈن خىتاب قىلىۋاتىدۇ. چۈنكى ئىسلام دىن ئادالەت بىلەن ئەينى مەنىنى ئۈچۈن بىلدۈرىدۇ. ئىسلام دىنىمىزنى مانا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارقىلىق مانا مۇشۇ ئىنسانلارغا ئەۋەتىشنىڭكى بىر مەقسەت، ئىنسانلارنىڭكى ئوتتۇرىسىدا نېمىنى بەرپا قىلىش؟ ئادالەتنى. ئۆز ئوتتۇرىسىدىكى زۇلۇم، بوزەك قىلىش ۋە ئۇلارنى مانا كەمسىتىش، ھاقارەتلەشتىن ئىبارەت بولغان بىر كۇپۇرنىڭكى قىلىقىنىڭكى ئۆزىنى تۈپتىنچە يوقىتىش. ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى شۇ، شۇ. شۇنىڭ ئۈچۈن ئاللا نېمە قىلدى؟ بۇ يەردە سېنى ئادالەت ئىشقا بۇيرۇيدۇ. ئانداق بولغاندىن كېيىن ھەر بىر ئادەم ئادىل قىلىش ئۇ پەرز. مانا مۇشۇنداق قىلساق، ئاللا نېمە قىلىدىكەن؟ بىزنى ياخشى كۆرگەندىكىن، ياخشى كۆر دېگەن گەپ مۇنداق، بىزدەك ياخشى كۆرۈپ مۇنداق كۆڭۈل ئەمەس. ياخشى كۆردى ئاللا دېگەن گەپ شۇنداق ئادەمگە مانا ياردەم قىلىدۇ، ئىنئام قىلىدۇ، ئوخشىمىغان نازۇ نېمەت، ھەر خىل مانا كۆڭۈل خاتىرجەملىك مۇشۇنداق ئىشلارنى بېرىدۇ دېگەن گەپ. ئەمدى ھەدىسكە كەلسەك، بىرىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر، يەتتە ئادەم بار. بۇ كىشىگە ئاللا تائالا ئۆزىنىڭكى سايىسىدە، سايە بېرىدىكى ئۇ كۈن، بىر كۈندىكى ئۇ ئاللانىڭ سايىسىدىن سايە يوق. ئاللانىڭكى سايىسىدىن باشقا ھېچقانداق بىر سايە يوق كۈننىڭكى ئۆزىدە، مانا ئۆزىنىڭ سايىسىگە يەتتە تۈرلۈك ئادەمگە سايىچۇ بېرىدۇ. يەنى رەھمەت قىلىدۇ. ئۇ كۈننىڭ ئۆزىدە مانا سايە يوق. كۈن مۇشۇ نەيزىگە بېشىمىزغا كەلگەن، ئەڭ يېقىن. ئۇ چاغنىڭ ئۆزىدە پۈتۈن كائىناتنىڭ تەرتىپاتى ھەممىسى بۇزۇلۇپ كەتكەن. ئۇ چاغدا يەر شارىنىڭكى ئۈستىدە ھېچقانداق بىر يەردە ئېگىز-پەس يوق، ھەممە تۈپتۈز بولۇپ كەتكەن. ئانداق بولغاندىكىن بۇنداق چاغنىڭ ئۆزىدە ھەممە ئادەم مانا 500 مىڭ يىل، نەچچە مىڭ يىل مۇشۇنداق ساقلاپ تۇرغاندىكىن، بۇ چاغنىڭ ئۆزىدە پۈتۈن مۇشەققەت، جاپا ئىشنىڭ ھەممىسى كېلىدۇ. كەلگەن ۋاقىت ئۆزىدە ئاللا تائالا شۇ ۋاقىت ئۆزىدە يەتتە تۈرلۈك ئادەمگە بۇ جاپا مۇشەققەتنى قۇتۇلدۇرۇپ قالىدۇ. ئۇنى ئۈچۈن قىلمايدۇ، رەھمەت قىلىدۇ ئاللا تائالا. ھە، دېگەن مەنىدە ئەمدى. ئۇنىڭكى بىرسى ئىمامى ئادىل. يەنى بىر پادىشاھكەن، بىر مەسئۇل يا قوماندانكەن، ھەر ئىشىدا نېمىكەن؟ ئادىلكەن. ئادىل بولۇشنىڭكى ئۆزى بۇ يەردە ئۆزىنىڭكى كاللىسىدىكى چۈشەنچە ئەمەس. ئادىل بولۇشنى بىر-بىردىن بىر بەلگىلەيدىغان نەرسە نېمە؟ قۇرئان بىلەن ھەدىس. بۇ، يەنى بۇنىڭ بىلەن نېمە قىپتۇ؟ ئادىل ئىش قىپتۇ. يەنى ئادىل دېسە، ھەر ئادەمنىڭكى ئۆزىگە تۇشلۇق بىر ئادالەت، بىر چۈشەنچىسى بار. ئۇنداق ئەمەس. ھەر تەبىقە، ھەر كىشىلەرنىڭكى ئادالەت بىر چۈشەنچىسى بار. بۇ يەردىكى ئۇ ئادالەت ئەمەس. ئۇ ئادالەت قاۋۇ؟ قۇرئان بىلەن ھەدىس، يەنى ئىسلام دىنىنى كۆرسىتىپ بەرگەن تەلىمات بويىچە ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئادالەتچى ھۆكۈم سۈرۈپتۇ. شۇنداق ھۆكۈم قىپتۇ. شۇنداق باشقۇرۇپتۇ. مانا مۇشۇ كىشىگە ئاللا تائالا ئاش كۈندىچۇ رەھمەت قىلىپ، ئۇنداق جاپا مۇشەققەت ئىشتىن ساقلايدۇ. ئىككىنچىسى، بىر ياشكى چوڭ بولدى، مانا ئۆسۈپ يېتىلدى بۇ ياش. ئاللاغا ئىبادەت قىلىشنىڭكى ئىچىدىچۇ ئۆسۈپ يېتىلدى. ياش ۋاقىتتىن تارتىپ. ياش ۋاقىتتىن تارتىپ بۇ ئادەمنىڭ ئۆزى شەيتانغا ئەگەشمەي بولۇپ، ياش ۋاقتى بەك نازۇك، ناھايىتى خەتەر ئەھۋال يا. شەيتان ھەر تەرەپتىن ئاشۇنداق قىزىقىپ، ھەممە نەرسە قىزىقىپ، قىلغۇسى قىلىدىغان ئىش. ئاندىن ۋاقىت شۇ ۋاقىت ئۆزىدە بۇ ئادەم ھەقىقىي تەقۋا، سالىھ مۇشۇنداق كىشى بولۇپ، ئاللاغا ئىبادەت قىلىپ، ئاللانىڭ دېگىنىنى، ئاللانىڭ ياندۇرغانىنى شۇ قىلماي، مۇشۇنداق چوڭ بوپتۇ. مانا مۇشۇ كىشىگىمۇ ئاللا تائالا شۇ كۈندە نېمە قىلىدۇ؟ سايىچۇ بېرىدۇ. يەنە بىر ئۈچىنچىسىكى بىر ئادەمكى، بۇ ئادەمنىڭ قەلبى مەسچىتكە مۇئەللەقتۇر. يەنى ئۇ ئادەم ئۇ يەر بۇ يەردە يولدا، ئۇ يەر بۇ يەردە ئىشلەيمەن ياكى تىجارەت قىلىمەن، باشقا ئىش قىلىمەن دېسىمۇ، لېكىن قەلبى بۇ ئادەم بىلەن بىللە ئەمەس، نەدە؟ مەسچىتنىڭ ئىچىگىچۇ ئېسىپ قويۇقلۇق. يەنى داۋاملىق ئۇ ئادەم مەسچىتچۇ خىيال قىلىپ تۇرىدۇ. يەنى نامازنى قانداق قىلىپ مەن ما نامازنى مۇشتاق يەنە ئوقۇۋالدىم. ئەمدى ما كېيىنكى نامازنى مەن قا مەسچىتتە ئوقۇيامەن. قاچانلىققا ئەزان چىقار، قايسى ۋاقىتتا بولار، داۋاملىق خىيالىچۇ مۇشۇ. مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزىنىمۇ ئاللا شۇ كۈندە سايە بېرىدىغان ئۈچىنچى تۈرلۈك نېمە ئۇ كىشى. ئەمدى تۆتىنچىسى. ئىككى ئادەم باركەن، بۇ ئىككى ئادەم بىر-بىرسى بىلەن دوست بولۇشۇپتۇ، ئاللا يولىدا. يەنى ئاللا ئۈچۈن دوست بولۇشۇپتۇ. پى دېگەن لىللا دېگەن گەپ. يەنى ئاللانىڭ ھەققىدە. يەنى ما ئادەممۇ ئاللانى دەپ قىلىدىغان ئادەمكەن. ما ئادەم ئاللاكەن. ئانداق بولغاندىكىن ئاللا نېمە دېسە شۇ قىلىدىغان ئادەمكەن، يانىدىغان ئادەمكەن، ھارام ئىشنى قىلمايدىكەن، ياخشى ئىشنى قىلىپ ئىبادەت قىلىدىكەن. ئانداق بولغاندىكىن مەن بۇنىڭ بىلەن دوست تۇتۇشتا مەن مۇشۇنى دوست تۇتتۇم. بۇنىڭكى پۇلى بار، يا ئىناۋىتى بار، يا ھوقۇقى بار، يا ئابرۇيى بار، ياكى بولمايدۇ ماشىنىسى بار چىقىرىۋالىدىغان دېمەستىن، مانا ئا ئادەم بىلەن دوست بولۇشتا بېرىپ كېلىپ مۇشۇنداق قىلىشتا مۇشۇنىڭ ئۈچۈن دوست بوپتۇ. مانا دوست بوپتۇ، ئايرىلىپ كېتىپتۇ. بۇ ئادەم شۇ ئاللانىڭكى ئۈستىگە ئايرىلىپ كېتىپتۇ. مانا توپلىشىپتۇ ئاللاغا، ئاللاغا دەپ توپلىشىپتۇ ۋە ئاللانى دەپ نېمە قىپتۇ؟ ئايرىلىپ كېتىپتۇ. ئاللانى دەپ ئايرىلىپ كېتىپ، يەنى بۇ ھارام ئىشنى قىپتۇ. ئاللا بۇيرۇغان ئىشنى قىلماپتۇ. شۇنىڭ بىلەن سەن قىلمايدىكەنسەن، سەن بۇ ئىشنى قىلمايدىكەن، ئايرىلىپ كېتىمەن دەپ مۇشۇ مەقسەتتە ئايرىلىپ كېتىپتۇ. يا ماڭا مەنپەئەت بەرمىدى، يا پۇل بەرمىدى، يا ئابرۇي بەرمىدى، ماڭا ھوقۇق بەرمىدى دېمەستىن، مانا مۇشۇنداق دەپ ئايرىلىپ كەتكەن بولسا ئىككى ئادەم، مانا مۇشۇ ئادەمگىمۇ شۇ كۈننىڭ ئۆزىدە ئاللا تائالا نېمە بېرىدۇ؟ ئۇلارغا سايچۇ بېرىدۇ. يەنە بىر، بەشىنچىسى، بىر ئادەمكى قىچىرىپتۇ، بۇ ئادەم ئايال. بىر ئايال قىچىرىپتۇكى، مەنسەپنىڭ ئىگىسى. مانا ئۇنىڭكى جەمەتى ئەڭ ئالىي نەسەب. تۆۋەن قاتلامدىكى ئەمەس. ۋە گۈزەلنىڭ ئىگىسى. ئەمما ئۇنىڭ بەدەن جەھەتتە بەك گۈزەل. ئەمما ئۇنىڭكى جەمەت جەھەتتە ئۇ نېمە؟ ئەڭ ئالىي نەسەب. ئەمدى جامال جەھەتتە بۇ ھېلىقى، بۇ جەمەت جەھەتتە ئەڭ گۈزەل بولۇشنىڭكى ئۆزى. چۈنكى جەمەتى ئاقسۆڭەك بەك ئوبدان بولسا، دېمەك، ئۇ ئايالنىڭكى ئۆزى بۇنداق ئائىلىدە، بۇنداق ئۆيدە چوڭ بولغىنى دېگەن گەپ، رەسمىي ئاياللىقنى مانا ئىپادىلەيدىغان، ئۇنىڭ بەدەن قۇرۇلۇشى رەسمىي چىرايلىق، كىيىمى چىرايلىق قىلغان، ھەممە ئىشنى ئوبدان ئۇقىدىغان بىر ئايال دېگەن گەپ بولدى. ئەمدى گۈزەل دېگەن گەپ، گۈزەل دېگەن گەپنى ئۆزى ھەممىمىز بىلىمىز. ئۇنىڭ ھەممە ئادەم قىزىقىدۇ. مانا مۇشۇنداق بىر ئايال قوپۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ ئادەمنىڭكى نېمىسى، نەپسى؟ جەزمەن ھېچقانداق بىر نەرسە قارىماي ئېتىلىدىغان گەپ. ئېتىلىدىغاندىكىن بۇ ئادەم دەپتىكى، نېمە دەپتۇ؟ شۇ ئايال قىچىرسا مەكە دەپ، يەنى ئەمەلىيەتتە يا سۆز ئارقىلىق قىچىرىپتۇ يا قىلىقىدا، ئۇ يەر بۇ يەرگە مېڭىپ يا تېلېفون قىلىپ خەت يېزىپ دەيلى، ھازىرقى دەۋردىكىدەك مۇشۇنداق ئالدايمەن دەپ. مانا مۇشۇنداق قىلىپ، ياكى مېڭىشتۇرۇشتا ھەر خىل كۆڭلىنى قىزىقتۇرۇپ، مۇشۇنداق قىپ، مۇشۇنداق شۇ قىپتۇ. قاندىكى ئۇ ئادەم نېمە دەپتۇ؟ جەزمەن مەن ئاللادىن قورقىمەن. سەن قىچىرساڭ، مەن سېنى ئالاقە قىلساق بولمايدۇ. مەن سەن بىلەن بىللە ئۆتسەم بولمايدۇ، بىر يەرگە كەلسەك بولمايدۇ. مانا سۆزلەشسەك بولمايدۇ. مەن بۇ ھارام، ئاللا توسقان. ئانداق بولغاندىكىن ئاللا توسقان، ئاللا ئەگەر بۇنى قىلىپ قالسام، ئاللا مېنى جازالاۋاتىدۇ. ئەگەر بۇ دۇنيا جازالىسا، ئۆلگەن جازالىسا دوزاخ بار دەپ، مۇشۇنىڭدىن نېمە قىپتۇ بۇ بالا؟ ئۇ ئادەم مانا مۇشۇنداقچۇ قىپتۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا مانا ئاشۇ، دۇنيادا مانا سايىچۇ بېرىدۇ. ئازاب-ئوقۇبەتتىن قۇتۇلدۇرۇپ قالىدۇ. يەنە بىرسى، بىر ئادەمكى مانا سەدىقە بېرىپتۇ. بىر ئادەم بىر سەدىقىنى، ئۇ ئادەم بىر سەدىقىنى بېرىپتۇ، ئالتىنچىسى. بىر سەدىقىنى بېرىپتۇ بىر ئادەمگە. ئەمما نەپلە بۇ، زاكات ئەمەس. شۇنىڭ يا ھەممىسى بولسۇن مەيلى. ئۇندىكى بۇ ئادەم بۇ سەدىقىنىڭكى ئۆزى ناھايىتى مەخپىي بېرىپتۇ. يوشۇرۇن، ھېچقانداق بىر ئادەم ئۇقمىسۇن دەپ، رىيا بولمىسۇن دەپ. مانا ھەتتاكى بىلمەپتۇ بۇ ئادەمنىڭ سول قولى ئانداق بىر نېمىسىگە خەجلىدى ئۇنى ئوڭ قولى. ئوڭ قولى بەرگەن نەرسە سول قولى بىلمىگۈدەك دەرىجىدە ئاشۇنداق يوشۇرۇن قىپتۇ. مانا يوشۇرۇن قىلغان بولسا، مانا ئاللا تائالا بۇ ئادەمگە شۇ قىيامەت كۈنى سايىچۇ بېرىدۇ. چۈنكى بۇ ئادەمنىڭ نىيىتى بەك خالىس، ئاللا ئۈچۈن بولغان بولدى. ئەمدى يەتتىنچى، بىر ئادەمكى مانا زىكىر قىپتۇ، ئۇ كىشى ئاللانى شۇ ئەسلەپتۇ. ئاللانى ئەسلەپ، شۇنداق خالىي جاينىڭ ئۆزىدە. ئادەم بار يەردە ئەمەس. ئادەم بار يەردە قىلسا يىغلاپ بەرسە، ئۇ چاغدا يىغلاپ مۇشۇنداق قىلغان. نېمە ئۇ؟ رىيادىن خالىي ئەمەس. ھازىرقى ھەممىسى سۈنئىي. سۈنئىي دېسەكمۇ بولىدۇ ئاساسەن. يەنى، خالىي ئادەم يوق جاينىڭ ئۆزىدە رەسمىي ئاللانى ئەسلەپ، ئاللانىڭ كاتتىلىقى، ئاللانىڭ جەننەت بەرگەن نېمەتلىرى، ئاللانىڭكى دوزاخ ئازاب ئوقۇبەت دېگەندەك مۇشۇنى ئويلاپ بۇ ئادەم رەسمىي ئۇ ئادەمچۇ يىغلاپتۇ. يىغلاپ بۇ ئادەمنىڭكى كۆزىدىن ياش ئېقىپ كېتىپتۇ. ئېقىپ كەتكەن بولسا، مانا بۇ ئادەمنىڭ ئۆزىنىمۇ ئاللا تائالا شۇ كۈننىڭكى ئۆزىدە سايىغا ئېلىپ، يەنى رەھمەت قىلىپ، ئۇنداق بىر ئازاب ئوقۇبەت، مانا ئۇنداق بىر ئېچىنىشلىق ئەھۋاللاردىن ساقلاپچۇ قالىدۇ. ئۇلۇغ بۇنداق ئىش شۇ بولمايدۇ، دەيدۇ. يەنى دېمەك، مانا بۇ ھەدىسنىڭكى ئاساسىي مەزمۇنىغا قارىساق، بابقا مۇناسىپ. يەنى ئادىل بىر ئىمام. مانا ئادىل بىر ئىمام بولسا، يەنى مۇشۇ دۇنيادا بىر مەسئۇل ياكى باشلىق ياكى ئەمىر بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغ ئۆزىدە بۇ ئادەم ئادالەت ئېلىپ بەرگەن، بارغان كىشىنىڭكى ئۆزى، مانا ئاللانىڭكى سايىسىغا نېمە قىلىدىكەن، ئېرىشىدىكەن. ئەمدى ئىككىنچى ھەدىس. ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. جەزمەن ئادىل ئىش قىلغان كىشىلەر ئاللانىڭكى دەرگاھىدا بىر نۇردىن ياسالغان بىر مىنبەرنىڭ ئۈستىدىچۇ بولىدۇ دەيدۇ قىيامەتتە. ئاللا تائالا تەرەپتىن نۇردىن ياسالغان بىر مىنبەر بار مەھشەرگاھنىڭ ئۆزىدە، مەيداندا. شۇنىڭ ئۈستىدىچۇ ئۇلارچۇ تۇرىدۇ دەيدۇ. مانا، ئۇلار قانداق كىشىلەر دېسە، مانا، مۇقسىت دېگەن. ئانداق بىر كىشىگە ئۇلار، مانا، ئادىل قىلدىلار، ئۇلار ئۆزىنىڭكى ھۆكۈم قىلىشتا ئۆزىنىڭ ئەھلىگە ۋە ئانداق بىر نېمىسىگە ئىگە قىلىندى ئۇلارنى. ئۇلارنىچۇ ۋالىي قىلىندى. يەنى ئۇلارنى مۇسۇلمانلارنىڭ ئىشىغا ئىگە قىلىنىپتۇ. سەن مانى قىل ياكى ئەمىر بول، ياكى ساقچى بول، ياكى قازى بول، ياكى بىر يەرنىڭ باشلىقى بول، ياكى رەئىس يا ۋەزىر دېگەندەك، مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىدە ۋە شۇنىڭدەك ئۆزىنىڭكى ئۆيىنىڭ ئىچىدىمۇ مانا ئادالەت ئىش قىلغان ئادەملەرنىڭ ئۆزى، مانا قىيامەت كۈنى ئاللا مۇشۇ نۇردىن ياسالغان بىر مىنبەرنى توختىتىپ، مانا شۇنىڭكى ئۈستىگىچۇ بۇلارنىچۇ ئەچىقىپ توختىتىدۇ دەيدۇ. بىز شۇ يەرگە قاراپ، ھە، بۇ ئادەم ئادالەت بەرگەن ئادەملەركەن دەپ نېمە قىلىمىز، ئۇنى بىلىمىز. يەنى بۇلارغا ئادىل ئىش قىلسا مۇشۇنداق نېمە بولىدۇ، مۇشۇنداق مۇكاپاتچۇ بولىدۇ ئەمدى. ئۈچىنچى ھەدىس. ئەۋف ئىبنى مالىك رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەۋف. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. سىلىنىڭكى باشلىقىڭلارنىڭكى ئەڭ ياخشىسى كىم؟ قانداق ئادەم سىلىگە ياخشى بولىدۇ؟ بۇنى قانداق بەلگىلەيسەن دەيدۇ. دېسە پەيغەمبەر دەيدۇ، سىلىگە مەنسۇپ بولغان باشلىقىڭنىڭكى ئەڭ ياخشىسى مۇنداق بولىدۇ. سىلىگە ياخشى بولغىنى مۇنداق بولىدۇ. قانداق؟ ئۇ كىشىكى، يەنى ياخشى كۆرسە سىلى ئۇنى. سىلى ئۇنى ياخشى كۆرسەڭلار، ئۇلىمۇ سىلىچۇ ياخشى كۆرسە، ئاندىن كېيىن بۇ نېمە؟ مانا ياخشى باشلىق بولىدۇ. ۋەيلا دۇئا قىلسا سىلى ئۇلارغا ۋە دۇئا قىلىدۇ بۇلار سىلىگە. سىلى ئۇلار دۇئا قىلىپ تۇرسا، يا باشلىقىم، ئاللا مۇشۇنى گۇناھىنى ئەپۇ قىلغىن، توغرا ئىش قىلغىن دەپ. ئۇ ئادەممۇ سىلىگە نېمە قىلىپ تۇرىدۇ؟ دۇئاچۇ قىلىپ تۇرىدۇ. بۇ ئوتتۇرىدىكى مېنىڭ مېھىر-مۇھەببەت، مېنىڭ مۇناسىۋەتنىڭ ناھايىتى چىڭ قويۇق ئىكەنلىكىنى نېمە قىلىدۇ؟ مانا رازى بولۇشۇپ قالغانچۇ بولىدۇ. مانا بۇ شۇ ئۈممەتنىڭ ئىچىدىكى باشلىقنىڭكى ئەڭ ياخشى مانا بولغان بولىدۇ. مانا ئۈممەت بولىدۇ. بۇ باشلىق بولغان بولىدۇ. بۇ باشلىق بولۇشنىڭكى بىر نېمىسى، بۇ شەكلى. سىلىنىڭكى باشلىقىنىڭكى ئەڭ ئەسكىسى. ئانداق بىر كىشىگە سىلى ئۇنى دۈشمەن ئۆچ كۆرىسىلەر ۋە ئۇلارمۇ سىلىنىڭ ئۈچۈن ئۆچ كۆرىدۇ. ئۆچ كۆرۈپ، دۈشمەن كۆرۈپ، ئاندىن ئىنتىقام ئېلىش بىر-بىرسى مۇشۇنداق قىلىدۇ. ۋە سىلى ئۇنىڭغا لەنەت ئوقۇيسىلەر، ئۇلىمۇ سىلى ئۈچۈن لەنەت ئوقۇيدۇ. ئۆيدە تىللاپ، ئۇرۇپ، مۇشۇنداق شۇ قىلىدۇ. دېگەندىن كېيىن دېدى، بۇ ئەۋف ئىبن مالىك. دېدۇق بىز، يا رەسۇلۇللا، ئەلا نۇبازىئۇھۇم. ئاندا ئۇنىڭ بۇنداق بىر ئەسكى باشلىق بولۇپ قالسا، بىز ئۇنى دۈشمەن كۆرسەك، ئۇمۇ بىزنى دۈشمەن كۆرسە، ئاچچىقلاپ، مۇشۇنداق قىلىپ، ئۇرۇپ، زۇلۇم قىلىپ، مۇشۇنداق قىلسا، ئۇنىڭدىن كېيىن بىزگە لەنەت تىللاپ، مۇشۇنداق قىلسا، بىزمۇ قىلساق، ئۇنداق بىز تاشلىۋاتساق بولمامدۇ، بىكار باشلىقنى دېمىگىچە ئۇنى ئاپىرىپ يوقىتىپ ياكى بىر ئىش قىلىۋاتساق بولمامدۇ دېسەك، دېدى پەيغەمبەر، ياق، ئۇنداق قىلساڭ بولمايدۇ. مانا مادامىكى، مانا تۇرغۇزسا ئۇلار سىلىنىڭ ئىچىڭدە نامازنى. يەنى نامازنى ئۆز ۋاقتىدا، ئۆز لاياقىتىدە، ئۆزىگە چۈشلۈك، مانا ئۆزىگە لايىق بىر نامازنى ئۆز ئىچىڭدە ئاشۇنداق ئوقۇتىدىغان، بەرپا قىلىدىغانلا بولغان بولسا، مانا ھەرقانچە ئۇنداق ئەسكى بولۇپ، زۇلۇم قىلىپ، ئاشۇنداق قىلىپ قالسا، ئۇلارغا قارشى چىقىپ، ئۇنداق قىلساڭچۇ بولمايدۇ. دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. يەنە بىر رىۋايەتتە، تۇسەللۇنە ئەلەيھىم ۋە تەدئۇنە لەھۇم دەپتۇ. مانا شۇ سىلەر ئۇلارغا مانا دۇرۇت يول دۇئا قىلىسىلەر، ئۇلارمۇ سىلەرگە دۇئا قىلىدۇ ۋە ئۇلارغا سىلەرچۇ دۇئا قىلىسىلەر. ئۇلارغا دۇئا قىلىسىلەر، سالات ئوقۇيسىلەر ۋە يەنە، بۇ راۋا مۇسلىم. ما يەردە دېگەن ھەدىستىكى تۇسەللۇنە ئەلەيھىم دېگەن تەدئۇنە لەھۇم دېگەن گەپ. يەنى ئۇلار ئۈچۈن دۇئا قىلىسىلەر دېگەن گەپ. تۆتىنچى ھەدىس. ئىياز ئىبن ھىمار رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ ئىياز. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ئەھلى جەننەت ئۈچ قىسىم بولىدۇ. بىرسى بىر سۇلتاننىڭكى ئىگىسىكى، يەنى سۇلتانكى، ئۇ ئادىل ئىش قىلغان. ئادىل ئىش قىلغان. يەنىكى ئۇ نېمە؟ مۇۋەپپەق. ھەر ياخشى ئىشقا، مانا ئاللا تائالا تەرىپىدىن ئۇنىڭغا نېمە قىلغان؟ مۇۋەپپەقلىكچۇ قىلىدىغان. يەنى مۇۋەپپەقچۇ ئېرىشتۈرگەن. مانا مۇشۇ كىشىنىڭكى ئۆزى بىرىنچى سىنىپتىكى، مانا جەننەتكە كىرگەن كىشىلەرچۇ، بۇنداق كىشىلەر كىرىدۇ. ئىككىنچىسى، بىر كىشىكى ئۇ رەھىمدىل. ئىچى ئاغرىپ تۇرىدىغان، رەھىم قەلبى ناھايىتى ئېزىك، مۇشۇنداق يۇمشاق. كى ئۇ قەلبى بەك نېمە؟ ئىنچىكە، يەنى نېپىز. ئۇنداق ئۇ قوپال، ئەسكىچۇ ئەمەس. مانا ھەر قانداق كىمگە، ھەر قانداق يېقىن تۇغقىنى ۋە مۇسۇلمانغا. ھەر قانداق تۇغقىنىغا ناھايىتى مېھرىبان، ئىچى ئاغرىتىپ، ياردەم قىلىپ، يۆلەپ، مۇشۇنداق يوقلاپ، ئەھۋالى قانداق دەپ ئەھۋال سوراپ تۇرىدۇ. ۋە ئۇنىڭدىن باشقىلارغا مانا مۇشۇنداق قىلچۇ قىلىدۇ. مانا بۇ تۈردىكى ئىنسانلار جەننەتكىچۇ كىرىدۇ. بۇ ئىككىنچى. ئۈچىنچىسى، بىر ئىپپەتلىك بىر ئادىمىكى، يەنى ئىپپەت، يەنى پاكىز، يەنى ئۆزىنىڭكى ئىناۋىتىنى، ئابرۇيىنى، مانا ئۆزىنىڭ دىيانىتىنى نېمە قىلىپ قالىدۇ ئادەم؟ پاسكىنا، خار بولۇشتىن بۇ ئادەم ساقلاپ قالىدىكەن، ئۆزى نېمە قىلىدۇ؟ مۇتەئەپپىپ. يەنى ئۆزى زورمۇ زور ئىپپەت بولۇشقا ھەرىكەت قىلىدۇ. ئىشلەيدۇ. مەن خەقنىڭ ئالدىدا مەن يۈزۈمنى تۆككۈچە، ئۇ يەرگە خارلىنىپ، قولۇم مۇنداق ئۇزۇن تۇرغۇچە، مەن بۇنداق ھېلىقى، مانا بۇ ھېلىقى ئۆچرەتتە مۇشۇنداق سەپتە تۇرغۇچە، ئۇنىڭدىن كۆرە مەن ئۆزۈمنى بەرگەن ئىماننى، ئاللا بەرگەن ئىلىمنى، ئاللا بەرگەن مەن مۇشۇ ئېتىقادنى خار قىلغۇچە، مەن بىر ئىشلەي، مەن بىر تىجارەت قىلاي، بىر ھەرىكەت قىلاي دەپ مۇشۇنداقچۇ قىپتىكەن. ئۇ ئادەم نېمىنىڭ ئىگىسى ئىكەن؟ ئايالنىڭ ئىگىسى ئىكەن. يەنى بالا-ۋاقىلىرى جىق. يەيدىسىچۇ شۇنداق بالىلىرى بار، شۇنداق بىر ئادەمكەن. ھەرگىز بىر ئادەمنىڭ قېشىغا بېرىپ، ئۆزىنى رەسۋا قىلىپ، پەس قىلىپ، خار قىلىپ، ئۇنداقچۇ قىلمايدىكەن. قىلماي ئۆز كۈچىگە تايىنىپ، ئۆزى ئىشلەپ، بالا-ۋاقىلىرىنى مانا مۇشۇنداقچۇ دەپ، مانا ئاشۇنداق قىلىدىكەن. مانا ئۆزىنىڭ قورسىقىنى ئۆزى باقىدىكەن. مانا بۇ كىشىنىڭكى ئۆزى، مانا مۇشۇ تۈردىكى كىشىلەر جەننەتكە نېمە قىلىدۇ؟ كىرىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مانا مۇشۇ ئادىل ئىش قىلغان باشلىقلارنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى نېمە ئىكەن، ھەر قانداق ئىشتا مانا نېمە قىلىدىكەن، توغرا قىلىدىكەن، ھەر ئىشتا مانا ياخشىنىچۇ قىلىدىكەن. مانا مۇشۇ كىشىلەرنىڭكى ئۆزى بۇ دۇنيادا بېرىلگەن مۇكاپات، بۇ پادىشاھقا مانا، نېمە قىلىدۇ؟ ئۇ دۇنياغا بېرىلگەن مۇكاپات جەننەتكە كىرىش. بۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مەسئۇل بولغان ئادەملەرنىڭ ئۆزى، مانا گەدىنىدىكى ئىشچۇ مۇشۇ. مۇشۇنداقچۇ بولۇش. بابۇ ۋۇجۇبى تائەتى ۋۇلاتىل ئەمرى فى غەيرى مەئسىيەتىن ۋە تەھرىمى تائەتىن فىل مەئسىيەتى دەيدۇ. مانا بۇ ئىش ئىگىلىرىگە بويسۇنۇشنىڭكى ۋاجىپ بولۇشنىڭكى بابىدۇر، مەسىيەتنىڭ غەيرىدە. يەنى گۇناھ، ھارام ئىشلا بولۇپ قالمىسا، مانا ئىشنىڭكى ئىگىسى بولغان مۇشۇ، پادىشاھ، ۋەزىر، ۋۇزرا، ئەمىر، ئۇمارا، ئۇنىڭدىن باشقا ھەر يەرنىڭكى مەسئۇللىرى ئىسلامىي دۆلەتنىڭكى، مانا مۇسۇلمانلار بولغان بولسا، مانا ئۇلارنىڭكى ئەمرىگە بويسۇنۇش ۋاجىپ. بۇ يەردە ۋاجىپنىڭكى ئۆزى پەقەت ئىسلام دىنىدا ئېتىقاد قىلىپ، مۇسۇلمانلارنىڭ ئىچىدە بولۇپ، قۇرئان ھەدىسكە ئاساسەن ھۆكۈم سۈرگەن كىشىلەر، مانا بۇ يەردە نېمە ئىرادە قىلىنىدۇ؟ ھەرگىز سىزگە، مانا ئىرادە سىزنى باشقۇرۇۋاتقان كاپىر مۇراد ئەمەس. بۇ يەردە، پادىشاھنىڭ ئەمرىگە بويسۇنۇش دېگەن گەپنى كاپىر ئەمەس. بۇ كاپىر ئىرادە قىلىنمايدۇ. كاپىرنىڭكى مۇسۇلمانلارنىڭكى ئۈستىدىن ھۆكۈم قىلىش ۋە ئۇنى باشقۇرۇش ھېچقانداق ھەققى يوق. ۋەلا يەجئەلەللاھۇ لىل كافىرى ئەلەل مۇئمىنى سەبىلە. بۇنداق يوق. چۈنكى ئاللا پۈتكۈل كائىناتنى مۇسۇلمانلارنىڭكى ئۆزىگە خەلىپىلىك ئۈچۈن، مانا مۇسۇلمانلارنىڭكى ۋاسىتىسى بىلەن مانا مۇسۇلمانلارغىچۇ بەرگەن. مۇشۇنداق بەرگەنتى. بۇ ئىشنى شۇ بويىچە قىلغانتى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا تارتىپ. مانا بىر قانچە يۈز يىل بولدى، 200-300 يىل بولدى، بۇ ئىش مۇسۇلماننىڭ قولىدىن چىقىپ. چىقىپ كەتكەندىن كېيىن ھازىر دۇنيانىڭ ھەممىنى كىم ياشاپ باشقۇرۇۋاتىدۇ؟ كاپىر. مەسىلەن، شەكىل جەھەتتە ئا دۆلەت، با دۆلەت، بۇ نېمە ئۇ؟ دۆلەت ئەمەس. ئۇنىڭ ھېچقانداق گېپى ئاقمايدۇ ئەمدى. ئۇنىڭ گېپى گەپ، ئاشۇ كاپىرلارنىڭكى، ئاشۇ تۆت بەش ۋە ئۇنىڭدىن باشقا نېمە قىلغان. مانا بۇ مۇسۇلمان قولىدىن چىقىپ. ئۇنىڭ گېپى بۇ، بۇ يەر، بۇ ئۇنىڭ ئۈچۈن بويسۇن دېگەنلىك ئەمەس. ئەسلى ئۇ يەردە ئىمكان بولسا، ھەممە مۇسۇلمانلارنىڭ گەدىنىگە، مانا مۇشۇ كاپىرلارنىڭكى مۇشۇنداق نوپۇز ئىشلىرىنىڭكى ھەممىنى يوقىۋېتىش ئۈچۈن، ئەسلىدە ھەج، جىھادنىڭ ئۆزى ئاللىماقاچان پەرز ئەينى شۇ بولۇپ بولغان. بۇنى بولۇپ بولغۇچە بۇ كاپىرلار بۇ مۇسۇلمانلارنى ئالداپ يۈرۈپ، مۇشۇنداق ھەممە نەرسە ئىگە بولۇپ، ھەممە نەرسە ئۆزىنىڭ قولىنىڭ تەھتىدە چىقىدىغان ھەم ئۇنى نازارەت قىلىدىغان ھالەتكە كېلىپ قالدى. مانا بۇ يەردە، مانا ۋالىي بولغان، پادىشاھ بولغان ئادەمگە، مۇشۇنداق مەسئۇل بولغان ئادەمنىڭكى ئىشلىرىغا بويسۇنۇش ھاراملا بولمىسا ۋاجىپ دېگىنىمىز پەقەت ئىسلام دىنىي ھاكىمىيەت سۈرگەن دائىرىنىڭ ئىچىدىكى باشلىقلارغا، بۇنىڭكى ھۆكمىگە بويسۇنۇش نېمە ئۇ؟ ۋاجىپ. ۋە يەنە ئۇلارنىڭكى، مانا ھارام ئىشنىڭكى ئۆزىدە بويسۇنۇش نېمە ئۇ؟ ھارام. گۇناھ بولىدىغان ئىشنىڭكى ئۆزىدە ئۇلارغا بويسۇنۇش نېمە ئۇ؟ ھارام. مەيلى ئۇ ئىسلامىي پادىشاھ بولسۇن، مەيلى ئۇ ئەمىر ئۇمارا ياكى بىر باشلىق ياكى قوماندان بولسۇن، ئەگەر بۇيرۇغان نەرسىنىڭ ئۆزى بۇ گۇناھ بولۇپ قالغان بولسا، بىز ئۇنىڭغا قەتئىي بويسۇنۇشقا بولمايدۇ. ھاماغا دەپچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ھالال ھارام بۇ مەسىلىنىڭ ئۆزى ناھايىتى ئىختىلاپچىق. يەنى بۇ ئوخشىمايدىغان چۈشەنچە بولىدۇ. بۇنىڭدا ئۆزىگە نىسبەتەن بىر ئىشنىڭكى پىكرى توغرا كەلمىسە ھارام بولمايدۇ. ھارام قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا بەلگىلىنىدۇ. شۇ ئىشنىڭكى ئۆزىگە بۇيرۇپتۇ بىرسى، ئۇنچە بويسۇنساق بولمايدۇ. ئەمما كىچىككىنە بىر نەرسە، بىر ئوخشىماسلىق بىر پىكىر ياكى بىر نەرسە بولۇپ قالغان بولسا، بۇ ھارامتى، مەن ئۇنى بويسۇنمىسام، ئۇ خاتا. ئۇ پىكرى ئوخشىماسلىق، ئۇ سىزگە خاتا بولىدۇ. دېدى ئاللا تائالا، يا أيها آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم دېدى. ھەي مۇئمىنلار، ئاللاغا بويسۇنۇڭلار، پەيغەمبەرگىچۇ بويسۇنۇڭلار. ۋە يەنە سىلىنىڭ ئىچىڭدىكى ئەمىر، ئىش ئىگىلىرىگىچۇ، سىلىنىڭ ئىچىڭدىكى ئىش ئىگىلىرىگە بويسۇنۇڭ دېدى. سىلدىن بولغان، ئىش ئىگىلىرىغا. ئۇ قاۋۇ سىلدىن بولغان، يەنى مۇسۇلمانلاردىن بولغان، مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن چىققان، ئىسلام ھاكىمىيەت دەپ، قۇرئان ھەدىس بىلەن ھاكىمىيەت سۈرۈۋاتقان، مانا مۇشۇ كىشىلەرنىڭ ئۆزى سىلىگە ئىش ئىگىسى بولىدۇ. مانا شۇلارنىڭكى گېپىگە نېمە قىلىڭلار سىلەر؟ بويسۇنۇڭلار دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە مانا ئەمىر ئۇمارا، سۇلتان ۋە ئۇنىڭدىن باشقا مانا ھەر خىل نام بىلەن ئاتالسۇن، ئىسلامىي ھاكىمىيەتلەر بولىدىكەن. بۇنىڭكى ئەمىر ئۇمارالارغا بويسۇنۇشىمىز ھەر بىر مۇئمىن مۇسۇلماننىڭ گەدىنىگە نېمە پەرز. ئۇنىڭغا قارشى چىقىدىغان، قورال كۆتۈرىدىغان، ئەكسىل ئىنقىلابچى ھەرىكەت ئېلىپ بارىدىغانلىقنىڭ ئۆزى تۈپتىن نېمە ئۇ خاتا. مانا مۇشۇ ئايەتكە مانا مۇشۇنداق ئەمەل قىلمىغانلىقى ئۈچۈن ئۆز ئىچىمىزدە مۇشۇنداق ئىختىلاپ بولۇشى ئارقىلىق، مانا مۇسۇلمانلار كۈچتىن زەئىپ، يەنى ئاجىز كىرىپ، مانا بۇ ئىشنىڭ ھەممىسى قولدىن چىقىپ كەتتى. يوق. ھازىر شۇنى ئەمەل كەلتۈرىمىز دەپ ھەرىكەت قىلىۋېتىقلىق. شۇ ھەرىكەت نەچچە يىل بولدى. ھېچ بىر يەردە زەر شارىنىڭ ئىچىدە 1 مېتىر بىر يېرى يوق. مەسىلەن، ئۇ يەر بۇ يەردە بولسىمۇ، مانا رەسمىي مانا يوق. ھەم ئۇنى ئېتىراپمۇ قىلماقلىق ئەمدى. ئۇنى قىلدۇرالماقلىق. بىرىنچى ھەدىس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەلەل مەرئىل مۇسلىمى دەيدۇ. مانا مۇسۇلمان بولغان كىشى ئۈچۈن، مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، مانا گەدىنىگە ۋاجىپتۇر. نېمە قىلىش؟ ئەسسەمئۇ. گېپىنى ئاڭلاش. ئەلەل مەرئىل مۇسلىمى دېگەن خەبىرى مۇقەددەم، ئەل سەمئۇ دېگەن مۇبتىدائى مۇئەخخەر. يەنى مۇسۇلمان بولغان ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، مەرئى دېگەن ھەر ئىككىلىسىگە. ئانداق بولغاندىكىن بۇنىڭكى گەدىنىگە ۋاجىپتۇر پادىشاھنىڭ گېپىنى ئاڭلاش. مانا مەسئۇلنىڭكى كىشىنى ئاڭلاش، مەسئۇل كىشىنىڭكى سۆزىنى ئاڭلاش نېمە ئۇ؟ ۋاجىپ. شۇنىڭدەك مانا پادىشاھ بولغان ئادەمگە بويسۇنۇش، مەسئۇل بولغان كىشىلەرگە بويسۇنۇش نېمە ئۇ؟ ۋاجىپ. نېمىدە؟ نېمىدە ۋاجىپ دېسە، مانا ئاڭلاش، بويسۇنۇش، ئانداق بىر ئىشتىكى ئۇ ئادەم ياخشى كۆرىدۇ. يەنى ئۇ پادىشاھنىڭ ئۆزى ئۇ ئادەمنىڭكى ياخشى كۆرگەن بىر ئىشقا، تەبىئىتىگە ماس كېلىدىغان، ئوبدان كېلىدىغان بىر ئىشقا بويسۇنۇپ بۇيرۇپتۇ. شۇ ۋاقىتنىڭ گېپىنى ئاڭلايسىز ھەم بويسۇنىسىز. ۋە كەرىھە. ۋە ئۇنى نېمە قىلىسىز؟ سەت كۆرىسىز. يەنى سىزنىڭ تەبىئىتىڭىزگە ياقمايدۇ. ياقماي، يا قىلغۇڭىز كەلمەيدۇ، يا سىز سەل ئېغىر. ئانداق بولسا مەن بۇنى قىلمايتتىم دېمەي، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ شۇ ئەمىرگە نېمە قىلىشىڭىز كېرەك؟ باشلىققا بويسۇنۇش گەدىنىڭىز ۋاجىپ دەيدۇ ئەمدى. لېكىن شۇكى بۇيرۇغان بۇ ئادەمنىڭ ئۆزىنى بىر مەسىيەتكە، بىر گۇناھ بولىدىغان بىر ئىشقا بۇيرۇسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ باشلىقنىڭكى، مەسئۇل بولغان كىشىنىڭكى گېپىنى ئاڭلاش ۋە ئۇنىڭغا بويسۇنۇشقىچۇ بولمايدۇ. ئەگەر بۇيرۇلسا بۇ ئادەمنى بىر ھارام، گۇناھ بولغان بىر ئىشقا بۇيرۇلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە يوق؟ ئاڭلاش ئۇنىڭكى گېپىنى ۋە ئۇنىڭكى بويسۇنۇشى يوق دەيدۇ. بۇ مۇسۇلمان دائىرىنىڭ ئىچىدىكى، ئىسلامىي ھاكىمىيەتنىڭ ئىچىدىكى مانا كىشىلەرگىچۇ بولىدۇ ئەمدى. كاپىرلار زادى ئۇ زادى بويسۇنۇش يوق ئۇنىڭغا. ئايەتتە دېدۇق ئەمدى. ئەمدى ئىككىنچى ھەدىس. يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى دەپ ئىبن ئۆمەر. بىر بىز قاچانكى بەيئەت قىلساق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە، مانا گېپىنى ئاڭلاش ۋە بويسۇنۇشقا بەيئەت قىلساق، دەيتتى پەيغەمبەر بىز ئۈچۈن. فيما استطعتم. قادىر بولغان قەدەر دەيتتى. يەنى بىز پەيغەمبەر، ۋاي يا رەسۇلاللا، بەيئەت قىلسۇن، نېمىسى شۇنى دەيمىز، نېمىسى ماقۇل دەپ بويسۇنىمىز دېسەك، پەيغەمبەر كۈچۈڭ يەتكەن قەدەر دەيتتى. ئەمما ئىستىتائەت يوق يەردىچۇ، ئۇ چاغدا يەنە بويسۇنىمەن دېگىلى بولمايدۇ. يەنى ئەمىر ئۇمارا باشلىقلارغا بويسۇنۇش ئۆزى بىر مۇئمىن مۇسۇلمان ئەر-ئايالنىڭكى ئۆزىنىڭكى ئىستىتائەت قارىتا، ئىستىتائەت كۈچى يەتكەن قەدەر بويسۇنىدۇ. ئۆزىنىڭكى كۈچى يەتكەن قەدەر، تەبىئىي كۈچى يەتكەن قەدەر ئۇ ئادەم ئۇنىڭكى گېپىنى ئاڭلاپ ماقۇل دەپچۇ، ئىشىنىچۇ قىلىدۇ. مانا بۇنىڭ ئۈچۈن مۇكەللەپ. ئەمما كۈچى يەتمىگەن نەرسىگىچۇ ئۇ مۇكەللەپ ئەمەس. بۇنىڭ چېكى بار. يەنە ئۈچىنچى ھەدىس. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، ئاڭلىدىم دەيدۇ. بىر ئادەمكى سالسا بۇ ئادەم قولىنى مانا تائەتتىن سېپتۇ. تائەتتىن بولغان نەرسىنى قولىنى سېلىۋېتىپتۇ. خەلەئە دېگەن كىيىم سالدى دېگەن گەپ. يەنى بىر ئادەمنىڭ ئۆزى بىر پادىشاھنىڭكى قول تەھتىدە بولدى دېگەن گەپ. ئۇ پادىشاھنىڭ ئۆزى گويا ئۇ ئادەمنى كىيىم، قانداقكى بۇ ئادەمنىڭ بەدىنىنى ياپقاندەك، ئىسسىق، سوغۇق، ھەر قانداق مانا يامان نەرسە ساقلاپ قالغاندەك، بۇ پادىشاھنىڭكى ئۆزىمۇ بۇ ئادەمنى نېمە قىلىپ قالىدۇ؟ مانا باشقۇرۇش، ھاكىمىيەتنىڭ تەھتىگە ئېلىشنىڭ ئۆزى ئۇ ئادەمنى شۇ ئىشتىن ساقلايدۇ دېگەن گەپ. شۇڭا بۇ يەردە سالىدۇ دېگىنى شۇ. يەنى بىر ئادەم پادىشاھقا بويسۇنۇشتىن، مەسئۇل ياكى ئەمىر ئۇمارا ئىسلامىي دۆلەتنىڭ مانا ئاشۇنىڭدىن بويسۇنۇپ قولى شۇنداق سېپ تاشلاپ، بېرىمەن، بىر قولى شۇنداق چىقىرىۋاتىدىكەن. قانداق بولىدۇ؟ ئۇچقۇچىدا بۇ كىشى ئاللا تائالا قىيامەت كۈنى ۋاھالەنكى ئۇ ئادەمنىڭكى ھېچقانداق بىر ھۆججىتى يوق، پاكىتى يوق، يالغۇز بولغان ھالەتتە نېمە قىلىدۇ؟ ئۇچقۇچىدۇ. يەنى ئىسلامىي دۆلەتنىڭ ئىچىدە قۇرۇلغان بولسا، بۇنىڭ ئىچىدىكى پۇقرانىڭكى ھەممىسى شۇ ئەمىر، شۇ پادىشاھ بولغان كىشىنىڭكى سايىسىنىڭكى، يەنى ئىدارىسىنىڭ تەھتىدە بولىدۇ. شۇ ئىدارىسىنىڭكى تەھتىدە بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇ پادىشاھنىڭ ئۆزى مانا ياخشىلىق بۇيرۇيدۇ، يامانلىقتىن توسىدۇ، قۇرئان ھەدىس نېمە دېگەن بولسا شۇ بويىچە بويسۇنىدىغان دەيدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئېتىباردا بۇ ئادەمنىڭ ئۆزى ئەگەر ئۇ بىر شۇنداق سېپى ئۇنىماپتۇ، قارشى چىقىپ قالغان بولسا، ئۇ ئادەم سېلىنىپ كەتتى دېگەن گەپ. سېلىنىپ كەتتى دېگەندىن كېيىن، قىيامەت بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللانىڭ ئالدىدا ئۇنىڭغا مەن ھىدايەتنىڭ ئۈستىدە جامائەت بىلەن، يەنى بىر قانچە يەردە نېمە بار؟ ئاللانىڭكى ياردىمى جامائەت بىلەن بولىدۇ دەپ. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاللا تائالا قۇرئانى كەرىم توپلىشىڭلار، بىرلىشىڭ، ئىتتىپاقلىشىڭلار دېدى. مانا ئىتتىپاقلىق، بىرلىك ۋە بىر يەرگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭدا ئاللانىڭكى ياردىمى ۋە بەرىكىتى بار. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ما ئاللانىڭ ئالدىغا ئۇچراشقان ۋاقتىنىڭ ئۆزىدە ئايرىم چىقىۋېلىپ، ئۇنداق قالسا بۇ مەن ھەقنىڭ ئۈستىدە تۇردۇم دەيدىغان ھۆججەت يوق. چۈنكى ھەق دېگەن يەككە يېگانە ئادەمنىڭ ئۈستىدە بولمايدۇ. جامائەتنىڭ ئۈستىدە بولىدۇ ھەق دېگەن. يەنى بۇ. شۇڭا ھۆججەت يوق دېگىنى شۇ. بىر ئادەمنىڭكى ئۆلگەن بولسا ئۇ ئادەم، ۋاھالەنكى يوق ئۇ ئادەمنىڭكى گەدىنىدە بىر بەيئەت يوق. يەنى ئۇ ئادەمنىڭكى ئەمىر ئۇمراسى باركەن. رەسمىي ئىسلام دىنىنىڭكى قۇرۇلۇپتۇ، بىر يەرنى ئىدارە قىپتۇ، باشقۇرۇپتۇ. مۇشۇنداق قىلىش ئارقىلىق مانا سىياسەت يۈرگۈزۈپ مۇشۇنداق ئىشنى قىپتۇ. ئۇ چاغدا ئەمەلىيەت مەۋجۇتچۇ باركەن. مانا بار تۇرۇقى بۇ ئادەمنى قوپۇپ، ئۇ بەيئەتچۇ قىلماپتۇ ئۇ ئادەمگە. يا بەيئەت قىلماي، ئۇ ئادەم ئىسلام دۆلەت چىقىپ كېتىپتۇ. ياق، باشقا يەردە ياشايمەن دەپ سەت كۆرۈپ دېگەن گەپ. مانا بۇنداق بوپتۇ. ئۇنى سەت كۆرۈپ يا ئىسلام، سەت كۆرگەن ئۆزى شۇ. سەت كۆرۈپ مانا ئۇنى چىقىپ كەتتى دېگەن گەپ، ئىسلام ھاكىمىيەت بولغان يەرنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇنىڭكى ئۆزى مانا بۇ دىندىن چىقتى دېگەن گەپ. ئۇ چاغدا ئاشۇنداق بولغان بولسا ئۆلىدۇ بۇ ئادەم. جاھىلىي دەۋردە، كۇپۇر دەۋرىدە ئۆلگەندەك ئۆلىدۇ بۇ ئادەم. دەيدۇ. يەنى بۇ ئىسلامىي ھاكىمىيەت بار ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەن، 100 يىلنىڭ ئالدىدا، 200 يىلنىڭ ئالدىدا دەيلى. ئىسلام ھاكىمىيىتى بار، بۇ ھاكىمىيەتنىڭ ئۆزى رەسمىي، مانا نەچچە ئەسىر، نەچچە يەرنى باشقۇرۇپ، ئاشۇنداق بىر قىلغان نېمە بار ئۇ؟ مانا ھاكىمىيەتتە. مانا مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭدىن يېنىپ، ئۇنى ئۇنىماي، ئاشۇنداق مەن ياققا، مەن بۇ يەردە ياشىمايمەن دېگەن كاپىر، يەنى ئۇنى يۈز ئۆرە دېگەن گەپ ئەمدى. كاپىر بولۇپ كەتتى دېگەن گەپ. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئىچىدە ئىسلام ھاكىمىيەت يوق. يوق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاشۇ كىتابۇل پىتەندە، مىشكاتۇل مەسابىھدا ئوقۇۋاتىمىز. مانا شۇ بويىچە شۇ ئەمەل قىلىشىمىز كېرەك. يەنە بىر رىۋايەتتە مانا ئابدۇللا ئىبن ئۆمەر ئۈچۈن ياكى ئىمام مۇسلىم ئۈچۈن بولغان يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر شۇنداق دېدى. بىر ئادەمكى ئۆلگەن بولسا ئۇ ئادەم، ۋاھالەنكى ئۇ ئادەم مانا ئايرىلىپ كەتكۈچىدۇر جامائەتتىن. مانا جامائەتتىن ئايرىلىپ كېتىپتۇ. يەنى جامائەتتىن ئايرىلىپ كېتىپتۇ دېگەن. مانا ئەھلى ئىلمى، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئۆلىمالىرى بىر يەرگە كەلگەن بىر توپلام، توپلىغان بىر ئۇيۇش باركەن. شۇ ئۇيۇشنىڭكى ئۆزىدىن بۇ ئادەم ئايرىلىپ كېتىپتۇ. يەنى قۇرئان ھەدىسنى ئاساس قىلغان، ئەھلى ئىلمىنى ئاساس قىلغان بىر خىل ئۇيۇشۇش. ئۇيۇشۇشنىڭ ئۆزى بۇ يەر جامائەت دېگەن گەپنىڭ ئۆزى ماۋۇ ئىسلامىينىڭكى غەيرىي بولغان توپلىشىش بۇ ئەمەس. بۇنى ئېنىق بىلىشىمىز كېرەك. بۇ يەردە بۇ دېگەن ھەرگىز قۇرئاندا دېموكراتنى ئاساس قىلغان، ھۆررىيەتنى ئاساس قىلغان ياكى مىللەتچىلىكنى ئاساس قىلغان، ۋەتەننى ئاساس قىلىش ئارقىلىق بىر خىل ئىدېئولوگىيەنى، ئىسلام دىنىدىن باشقا بىر ئىدېئولوگىيەنى ئاساس قىلغان ھالەتتە ئۇيۇشنىڭ ئۆزى، بۇ ھەرگىز ما قۇرئان ھەدىس دەۋاتقان جامائەت ئەمەس بۇ. شۇڭا بۇ يەردە بىز ئەھلى ئىلمى، ئەھلى سۈننە ۋەل جامائەنى ئېتىقاد ئاساس قىلغان، شۇنداق بىر ئۇيۇشۇش، يەنى قۇرئان ھەدىسنى ئاساس قىلغان. مانا مۇشۇ شەكىلدىكى، چۈنكى ئەھلى ئىلمى دېگەن قۇرئانى كەرىم ھەدىسلەرنى ناھايىتى ئوبدان بىلىدۇ. مانا شۇنىڭغا ئاساس قىلغان بىر خىل ئۇيۇشۇشتىن بۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئايرىلىپ كېتىپتۇ. ياكى ھەسەت، يا چىدىماي، ياكى يامان مەقسەتتە. مانا مۇشۇنداق ئايرىلىپ كەتكەن بولسا، چۈنكى جەزمەن بۇ ئادەم ئۆلىدۇ، جاھىلىيەت دەۋرىدىكىدەك ئۆلىدۇ. يەنى كۇپۇر دەۋرىدە. چۈنكى كۇپۇرنىڭكى ئۆزى ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بىر يەرگە چۈشۈپ كەلمەيدۇ بۇلار. بۇنىڭ ئىتتىپاقى يوق ئەمەلىيەتتە. ئەمدى ھازىرچۇ بۇ بار ئەمدى بۇ قىسمەن بىر ئەھۋال. ئەمما بۇنداق دېۋاتىدىغۇ ھازىر، بىزنىڭكىدە كۈچلۈك جامائەت بار، ئۇيۇشۇش بارغۇ دېسەكچۇ بولمايدۇ. ئۇ قىسمەن بىر ئەھۋال. يەنى ئەمەلىيەتتە شۇنداق پاچە ئۇلار. بىزنىڭ ئاجىزلىقىمىزدىن، بىزنىڭكى شۇنداق، يەنى ئاڭسىزلىقىمىزدىن، بىزنىڭ قورققانچاقلىقىمىزدىن، بىزنىڭ جۈرئەتچانلىقىمىز، جۈرئەتسىزلىكىمىزدىن، بىزنىڭكى مۇشۇنداق، يەنى ئەقىلنى ئىشلىتالمىغانلىقىمىزدىن بۇلار بۇنىڭدىن پايدىلىنىپ، بىزگە قارشى ھازىر كۆرۈنۈشتە بىرلىك بولدى. بۇ ئەمەلىي بىرلىك يوق بۇنىڭدا. ما يەردىكى ھەدىستىكى ئەل مىتەتۇ دېگەن جىم مىمنىڭ نېمىسى زىر بىلەن بولدى. يەنى پىئلەتۇ دېگەن نېمە؟ پىئلەتۇ دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى نەۋئىيەت. يەنى جاھىلىيەت دەۋرىدىكى ئىنسانلار ئۆلگەندەك ئۆلىدۇ شۇڭا. نەۋئىي، تۈر دېگەن مەنىدە دېگەن گەپ. مەيتەت بولسا، بىر قاتار ئۆلمەكلىك دېگەن پەئلەتۇ دېگەن مەسدەر، مەررە بولىدۇ بۇ. تۆتىنچى ھەدىس. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىسمەئۇ، ئاڭلاڭلار. سىلىنىڭكى باشلىقىڭ گېپىنى نېمە قىلىڭلار؟ ئاڭلاڭلار. ۋە ئەتىئۇ، سىلىنىڭ باشلىقىڭلارنى نېمە قىلىڭلار؟ بويسۇنۇڭلار. ۋە ئەگەر چەندىكى ئىشلەتسىمۇ سىلىگە، مانا قارا تەنلىك بىر قۇلنى ئىشلىتىلسىمۇ. يەنى سىلىگە قارا تەنلىك بىر قۇلنىڭكى ئۆزىنى سىلىگە بىر باشلىق ئۈچۈن بەركەتسىمۇ. سىلەر شۇ باشلىقىڭغا نېمە قىلىڭلار؟ ماقۇل دەپ، ئۇنىڭغا ھەرگىز قارشى چىقىپ، بۆلۈنۈپ، پارچىلىنىپ، بۇنداق بىر ئىشنى ئۈچۈن قىلماڭلار. گوياكى بۇ نېگىر قۇلنىڭكى بېشى نېمىدۇر؟ بىر زەبىبتۇر. بىر كىشمىشتۇر. يەنى كىشمىشتەك شۇنداق سەت. قاپقارا كىشمىشتەك ئاشۇ كۆزلىرى مۇشۇنداق سەت، ئاشۇ يۈز كۆزلىرى مۇشۇنداق قىلسىمۇ، ئۇ چاغدا شۇنداق بولغان بىر نېگىرنىڭ ئۆزى سىلىگە باشلىق بولۇپ قالسىمۇ، شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ مۇسۇلمانلا بولىدىكەن. مانا قۇرئان ھەدىس بويىچە ھاكىمىيەت سۈرىدىكەن. مانا بۇ ھاكىمىيەت تەرىپىدىن سىلىگىچۇ، مانا ئىسلام ھاكىمىيىتى شۇ ۋالىي ياكى بىر مەسئۇل دەپ ئەۋەتىدىكەن. سىلى ئۇنىڭغا قەتئىي نېمە قىلىڭ، گېپىگىچۇ بويسۇنۇڭلار. ئەمدى بۇ يەردە ئەبدى ھەبەشى دېگەن گەپنىڭ ئۆزى. ئەسلى قۇلنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا ھېچقانداق بىر ھوقۇقى يوق. بۇ يەردە مۇبالىغە. يەنى دېمەك، تېگىدىن بىر قۇل، سىز تۆۋەن كۆرىدىغان مۇشۇنداق بىر ئادەم دېگەن گەپ بولىدۇ. شۇڭا بۇ يەردە ئەمدى ئۆلىمالىرىمىز بۇ يەردە ئەبدى ھەبەشى دېگەن گەپنىڭ ئۆزىدىن، يەنى ئىمامەتۇل كۇبرا، يەنى دۆلەتنىڭكى رەئىسى بولمايدۇ. دۆلەتنىڭ تەختىدىكى رەئىس، رەئىس بەلگىلەنگەن ئىنسانلار بۇ يەردە مۇراد. يەنى شۇنى ئەۋەتسە، ۋاي بىزگە مۇشۇنداق قۇلنى ئەۋەتەمدۇ، مۇشۇنداق نېگىرنى ئەۋەتەمدۇ، سەت مۇشۇنداق يەنە ئۈزۈمدەك، يا قاپقارا بىر نەرسە، يۈز كۆزلىرى مۇشۇنداق قىلغان بىر ئادەم بىزگە مۇشۇنداق بىر نەرسە ئەۋەتەمدۇ دەپ ئۇنىڭغىچۇ قارشى چىقماڭلار. ئۇنىڭ گېپىنى شۇ ئاڭلاڭلار دېگەن گەپ بولىدۇ دەيدۇ. بەشىنچى ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئەلەيكە سەمئە ۋە تائەتە فى ئۇسرىكە ۋە يۇسرىكە ۋە مەنشەتىكە ۋە مەكرەھىك ۋە ھەسرەتەن ئەلەيكە، رىۋاھۇ مۇسلىم. مانا ئۆزۈڭگە لازىم تۇت، ھەي مۇئمىن مۇسۇلمان ئەر-ئايال. نېمىگە لازىم تۇت؟ يەنى لازىم دېگەن ئۆزۈڭ داۋاملىق بولسۇن دېگەن گەپ. نېمە ئۇ؟ ئاڭلاش. باشلىقىڭنىڭ گېپىنى ئاڭلاش، ئەمىرىڭنى، باشلىقىڭنى، سۇلتانىڭنىڭكى، مەن نېمە بىلەن ئىسىم ئاتىساڭ، ئىسلامىي دۆلەت، قۇرئان ھەدىسلەر ھاكىمىيەت سۈرىدىغان ئىنسانلار بولۇپ قالىدىكەن. مەيلى ئۇنىڭ شەكلى قانداق بولۇشىدىن قەتئىينەزەر، شۇنداق بولۇپ قالغان بولسا، بۇ ئادەمنىڭ گېپىنى ئاڭلاشنى ئۆزىنى داۋاملىق لازىم تۇتۇپ ۋە ئۇنىڭغا نېمە قىلىشنى، بويسۇنۇشنى. قانداق ۋاقىتتا؟ سېنىڭكى تەس ۋاقىتتا بولسۇن، ئاسان ۋاقتىڭدا بولسۇن، سېنىڭكى خۇشاللىق ۋاقتىڭ بولسۇن، سېنىڭكى سەت كۆرۈنىدىغان، يەنى تەبىئىتىڭ ماس كەلمەيدىغان، شۇنداق زۆرۈر، ئاشۇنداق بىر ئىشلىرىڭدا بولۇپ قالغان ۋاقتىڭ بولسۇن. ۋە ئەسەرەتىن ئەلەيكە. ۋە ساڭا ئۇ ئادەمنىڭ ئۆزى سېنىڭ ئۈستۈڭگە باشقىنى يا ئۆزىنىڭكى مەنپەئەتىنى ئاساس ئىختىيار قىلىدىكەن. ساڭا بەرمەيدىكەن، سېنىڭ ئاشۇ يەردە باركەن. ئاشۇنداق ھەققىڭنى بەرمەي، ئاشۇنداق قىلسىمۇ، سەن شۇ كىشىنىڭكى ئۆزىگە قانداق قىل، داۋاملىق گېپىنى ئاڭلايدىغان ۋە بويسۇنىدىغان ئىشىڭنى ئۆزۈڭنىچۇ لازىم تۇت. ھەرگىز مېنى بېرىدىغان ھەققىمنى بەرمەي ئانىغا بېرىۋەتتى. ئانى، باشلىق، ماڭا شۇ باشلىق بەرمىدى. ئەسلى مېنىڭكى ئىدى. ئۇنداق دېمەي. ياكى ماڭا بېرىدىغان ھەقتى بۇ نەرسىنىڭ ئۆزى ياكى ياردەم. ئۇنىڭدىكى بۇ ئادەم ماڭا بەرمىدى. ئانىغا بەردى دەپ ئاشۇنداق قىلسىمۇ، سېنىڭكى باشىڭغا بولىدىكەن، سەن ئۇ چاغنىڭ ئۆزىدە قەتئىي بۇنىڭغا نېمە قىلىشىڭ كېرەك؟ بويسۇنۇشۇڭ كېرەك دەيدۇ. مانا ئىسلام دىن ھەر بىر باشلىق بىلەن پۇقرانىڭ ئوتتۇرىسىدىكى تۈزۈم ۋە ئالاقە ئەسكەرىي شەكىلدە بولىدۇ مۇشۇنداق. ئەسكەردە مۇشۇنداق بولىدىغان، ئەسكەر ھېچقانداق ئىختىيار يوق. ئەسكەر شۇنداق. ئەسلى ھەممە ئادەم مۇشۇنداق بولۇشى كېرەكتى. ئەسلى شۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ساھابىنىڭ دەۋرى، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرى، ساھابە تابىئىن ۋە ئۇلارنىڭكى خۇلەپا راشىدىن دەۋرى مۇشۇنداقتى. ئالتىنچى ھەدىس. ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. بېرىپتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن، بىرگە ئىدۇق، بىر سەپەردە بىرگە ئىدۇق. شۇنىڭ بىلەن چۈشتۇق بىز ئورۇنغا، ئارام ئالىمىز دەپ بىر يەرگە چۈشتۇق. چۈشۈپ بىزنىڭ ئىچىمىزدىن چۈشكەن كىشىلەرنىڭ ئىچىدىن بىر ئادەم باركى، مېنى ئىسلاھ قىلىپ، يەنى ياساۋاتىدۇ ئۆزىنىڭكى چېدىرىنى. چېدىر ياساۋاتىدىغان، ھەم چۈشكەندىن كېيىن چېدىر ياتىمىز دەپ ئادەملەر بار. يەنە بىزنىڭ ئىچىمىزدە بىر ئادەم باركى، ئۇلار مېنى نەزر قىلىۋاتىدۇ. يەنى بىسنى بىسلاۋاتىدۇ. يەنى ئوق-ياۋ بىلەن مۇشۇ قىلىچۋازلىق قىلىپ، مۇشۇنداق مۇسابىقە قىلىشىپ، مۇشۇنداق ھەرىكەتلىشىپ قىلىۋاتىدۇ. يەنى ياشلار دەيلى، مۇشۇنداق ئۇرۇش قىلغان، داۋاملىق ئۇرۇش دەمدى. ئۇرۇشىمىز تەييارلىق قىلمىسا بولمايدۇ. يەنە بىزلەرنىڭ ئىچىدە بىر كىشى باركى، ئۇ كىشى ئۆزىنىڭكى جەشىرىدە بار. ئۆزىنىڭ تۇرغان، چۈشكەن جايىدا بار. يەنى ئۆزىنىڭ چۈشكەن، ئاشۇ جەشىر دەيدۇ، جەشىر دېگەن ئاشۇ ھايۋاناتنىڭكى يايلايدىغان، ئاشۇ بىر جاي يايلاپ، ئاشۇ تۇرغان ھايۋاننىڭ ئۆزىنى جەشرە دەيدۇ. يەنى ئۆزىنىڭكى ئاشۇ چۈشكەن يېرىدە، ھېچقانداق بىر يەر ئۆزگەرمىگەن، ئاشۇ تۇرغان كىشى بار. شۇنداقلا قىچىرىپ قالدى دەيدۇ پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قىچۇغۇچىسى. ھەممىمىزنىڭ قىچىدى. نېمە دەپ؟ ئەسسالاتۇ جامىئەتۇ. ناماز توپلىغۇچىدۇر. يەنى ناماز ۋاقتى كېلىپ قالدى. ئەمدى بۇ يەردە نامازنىڭ ۋاقتى بولسۇن، بولمىسۇن، مۇشۇنداق توۋلاپ قىچىرىدىغان بىر ئادەت بار. ھە، مۇشۇنداق دەپ قىچىرىۋاتىدۇ، ھەممە ئادەم كەلدى، ھە، نېمە ئىش بار دەپ. شۇڭا توپلاندۇق بىز، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىغا توپلاندۇق. توپلانغاندا دېدى پەيغەمبەر، جەزمەن بولمىدى، ھېچقانداق بىر پەيغەمبەر مېنىڭ ئالدىدا، مېنىڭ ئالدىمدا ھېچقانداق بىر پەيغەمبەر بولمىدى. مەگەر بولۇپ قالسا، ھەق بولدى شۇ پەيغەمبەرگە شۇكى، مەن باشلىغاي ئۇ پەيغەمبەر ئۆزىنىڭ ئۈممىتىنى بىر نېمىسى ياخشىكى، ئۇنى ئۇ شۇ بىلدى. شۇ پەيغەمبەر بىلگەن ياخشىلىقنىڭكى ھەممىسىگە ئۆزىنىڭكى ئۈممىتىنى باشلاش نېمە ئۇ؟ نېمە بولدى؟ ھەق بولدى. ھەر قانداق بىر پەيغەمبەرنىڭ ئۆزى بىلىپ قالغان ياخشى زادى ئۈممەت دېمىسە شۇ بولمايدۇ. ۋە قورقۇتىدۇ ئۇ پەيغەمبەر ئۇلارنى ئۆزى بىلگەن، ئۇلار ئۈچۈن، بىلگەن يامانلىقنىڭ ھەممىسىنى نېمە قىلىدۇ؟ ئاگاھلاندۇرۇپ قورقۇتىدۇ. بۇ پەيغەمبەرنىڭكى قىلمىسا بولمايدىغان، باش تارتىپ قىلمىسا بولمايدىغان نېمىسى بۇ ئىشى. ئەمدى، ۋە ئىننە ئۇممەتەكۇم ھازىھى دەيدۇ. ۋە جەزمەن سىلىنىڭكى ما ئۈممىتىڭلار، يەنى ئۈممىتى دەۋەت. يەنى ئۈممەت ئىجابەت دەيدۇ ئەمدى. ئۈممەت ئىجابەت مۇسۇلمان بولغان ئۈممەت دېگەن گەپ. مانا قىلىندى بۇنىڭكى ئاقىۋىتىنى ئۇنىڭكى ئەۋۋىلىدە. مانا ئۇنىڭكى ئافىيىتى، خاتىرجەملىك ئۇ ئۈممەتنىڭ ئەۋۋىلىدە قىلىندى. يەنى ما ئۈممەتنىڭ قىيامەتكە ياخشى بولۇشنىڭكى ئىشى، ھەقنىڭ ئۈستىدە بولۇشنىڭكى نېمىسى، مۇشۇ ئۈممەتنىڭكى باش تەرىپىدىكى، يەنى مېنىڭ دەۋرىمدىكىگە ھەرگىز شۇ يەر قىلىندى. شۇ يەردە ياخشى بولغان بولسا، بۇنىڭدىن كېيىن ئاخىرەت، ئاخىرقى ئىش نېمە بولىدۇ؟ ياخشى بولىدۇ. مۇنداق قىلىندى. دەپ ئاندىن كېيىن، مانا ئۇزاق قالماي يېتىپ قالدى بۇ ئۈممەتنىڭكى ئاخىرىدا. يەنى ئاخىر زاماندا كەلگەن كىشىلەرگە بىر بالا، مۇسىبەت ۋە بىر مۇنچە ئىشلاركى سىلەر ئىنكار قىلىسىلەر. دىنىي تەرەپتىن. دىندا يوق بىر نەرسە پەيدا قىلدى دەيدۇ ئەمدى. دەمدى. ۋە مۇشتاق كېلىدىغان بىر ئۈممەت بولىدۇ، كېيىنكى ئۈممەتكە. ۋە كېلىدۇ بىر مۇنچە پىتنە. كېيىن مانا ئۇ پىتنىكى ئۆزى شۇ كىشىنىڭكى بەزىسىنى نېمە قىلىۋاتىدۇ، ئۇ چاغ ئۆزىدە رەقىق، يەنى قۇل قىلىۋاتىدۇ. شۇنداق بىر پىتنە كېلىدىكى، بۇ پىتنىكى ئۆزى شۇ ئۇرۇش بولىدۇ، ئۇرۇش بولغان شۇنداق جىق بولۇپ كېتىدۇ، بىرسى ئۇنى، ئۇنى قۇل قىلغان، بۇ بۇنى قۇل قىلغان، مۇشۇنداق قۇللۇق دەۋرىچۇ بولۇپ كېتىدىغان، مۇشۇنداق جىق، ناھايىتى ئۇرۇش جىق بولۇپ كېتىدۇ. ۋە يەنە كېلىدۇ بىر پىتنە. يەنە بىر پىتنە كېلىدۇ. كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە دەيدۇ مۆمىن، ما پىتنىنىڭ ئۆزى مېنىڭ ھالاك بولغىنىم شۇ. ئەمدى ما پىتنىگە ئەمدى مەن تۈگىشىپتىمەن دەيدۇ. ئاندىن كېيىن ئېچىلىدۇ ئەمدى بۇ پىتنىنىڭ ئۆزى ھەم تۈگەيدۇ دەيدۇ. ۋە كېلىدۇ يەنە بىر پىتنە. يەنە بىر پىتنە كەلگەن ۋاقتىدا ھېلىقى مۆمىن دەيدىكى، ھازى، ھازى. مەن ئۆتكەن كەلگەن پىتنىنىڭ ئۆزى شۇ كەن ئەمەسمۇ؟ دەپ ئاقىم ئاقا بىر ئادەمنىڭ ئۆزى ھايات ئۆلۈپ بولغۇچە ئارىلىقتا شۇ تۇنماي، مۇشۇنداق ئېغىر مۇسىبەت، پىتنە پاسات، دىندىن ياندۇرۇۋاتىدىغان مۇشۇنداق ئىشلار مانا ئاشتاقچۇ كېلىدۇ. ئەمدى پەس بىر كىشىكى ياخشى كۆرسە، شۇكى يىراق قىلىنغان ئۇ ئادەم دوزاختىن، ئۇ ئادەمنى جەننەتكە مانا كىردۈرۈشنى ياخشى كۆرگەن بولسا، پەس كەلسۇن شۇ ئادەمگە، ئۇ ئادەمنىڭكى نېمىسى، ئۆلۈمى ئۇ ئادەمگە كەلسۇن. ۋە ئانىڭكى ئۇ ئادەم ئاللاغا ۋە قىيامەت كۈنىگە ئىمان ئېيتقان ھالەتتە كەلسۇن. يەنى شۇ ئادەم ئۆلگەن ۋاقتىمىزدا قانداقلىكىن بولمىسۇن، شۇنداق پىتنە پاسات بولسىمۇ، ئاي ئىماننىڭ ئۈستىدە تۇرسۇن، ئۆلۈپ كەتكەن قەدەر. ئىماننىڭ ئۈستىدە تۇرسۇن. ئىماننىڭ بويىچە ھەرىكەت قىلسۇن. ۋە ۋەليەتى ئىلەن ناسى لەزى يۇھىب ئەن يۇتە ئىلەي. ۋە كەلسۇن ئىنسانلارنىڭ قېشىغا كېيىن ياخشى كۆرىدۇ. مانا شۇكى كەلتۈرگە، كەلگە، كەلتۈرگە ئۇ ئىنسانغا. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى كەلسۇن، بىر ئىنسانلارغا، ئىنسانلارنىڭ قېشىغا كەلسۇن. يەنى، ئانداق بىر ئىشكى ياخشى كۆرىدۇ، شۇكى كەلتۈرگەن ئۇ ئادەمنى. يەنى ئۇ ئادەمنى شۇ ئىنسانلارنىڭ قېشىغا ياخشى كەلتۈرۈپ نەرسە بولغان بولسا، شۇ ما ياخشى ئىكەن دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلسۇن؟ شۇ يەرگىچۇ كەلسۇن. يەنى ئۇ ئادەم ما ئىنسانلار ياخشى ئىكەن، ما ئوبدان ئىكەن، دىن بويىچە ماڭىدىكەن، تەقۋا ئىكەن، مۇنداق ئىكەن دېگەن بولسا، دەرھال شۇ يەرگىچۇ كەلسۇن، ئايرىلىپ ئۇنداق تۇرۇۋالماي. ۋە بىر كىشىكى بەيئەت قىلغان بولسا، ئۇ كىشى بىر ئىمامغا بەيئەت قىپتۇ. يەنى بىر ئىسلام ھاكىمىيەت دۆلەتچۇ باركەن. ئۇ چاغدا ئۆزى قۇرئان ھەدىس بويىچە ھاكىمىيەت سۈرىدىكەن. سۈرگەن ۋاقتىدا ئۆزى بۇ ئادەم ئۆزى بەيئەت قىپتۇ بىر باشلىققا. شۇ بەيئەت قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بېرىپتۇ ئۇ ئادەم شۇ ئىمامغا ئۆزىنىڭ قولىنىڭكى سەپقىتىنى، يەنى ئۆزىنىڭ قولىنىڭكى، قول ئۇرۇشىنىچۇ بېرىپتۇ، قولىنى تۇتۇپ مۇنداقلارچۇ بەرگەن ئىشتاق قىلغان بولسا، مانا مانا، بەس بويسۇنغان بولسا، مانا بەرگەن بولسا شۇ ئىمامغا ئۆزىنىڭكى قولىنىڭكى سەپقىتىنى، ئۆزىنىڭ قەلبىسى، ئۆزىنىڭ قەلبىنىڭكى ئاشۇ مېۋىسىدىن نېمە قىپتۇ؟ يەنى بېرىپتۇ. يەنى مېۋىسى دېگەن، ئۆزىنىڭ قەلبى مېۋىسى دېگەن، ئۆزىنىڭ قەلبى ئىچىدىن، قولىنى رەسمىي، ئىمامغا نېمە قىپتۇ؟ بېرىپتۇ. خىيانەت ئەمەس. ما يەردە قورقۇتۇپ بەرمىسەم بولماي، ئۆلتۈرۈۋالدى يا سولىۋالدى ياكى ئايرىم قالىمەن دېمەسلىك، قەلبى رەسمىي ئىشىنىپ، زادى، ياخشى ئادەم، قۇرئان ھەدىس بويىچە ئەمەل قىلىدۇ بۇ ئادەم. ئاندىن باشلىساق بولىدۇ دەپ مۇشۇنداقچۇ قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بويسۇنسۇن بۇ ئادەم شۇ ئىمامغا كۈچى يەتكەن قەدەر بويسۇنسۇن. ھەرگىز قارشى چىقمىسۇن. ئەگەر يەنە بىر ئادەم كېلىپ كەپتە بۇنىڭغا قارشى، يەنە بىر ئادەم كى تارتىدۇ، تارتىشىدۇ بۇ ئادەم شۇ ئەۋۋالقى پادىشاھ بىلەن تارتىشىپ ئەمدى ئۇ قىلالمىدى، ئا خاتا قىلدى، ما خاتا تۈزمىسە بولمايدۇ، مۇرتەت، ئا كەزا دەپ ئىككىنچى بىر جامائەت، يەنى ئىككىنچى بىر گۇرۇھ چىقىپتۇ. چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە قانداق قىلىڭلار؟ ئۇرۇڭلار سىلەر ئاخىرى چىققان كىشىلەرنىڭ گەردىنى ئۇرۇۋېتىڭلار. ئۇ توغرىچۇ بولمايدۇ. دەيدۇ. مانا مۇشۇ ھەدىسقا ئەمەل قىلمىغانلىقىمىز ئۈچۈن دۇنيادىكى مۇسۇلمان ئەھۋالى مۇشۇنداق خەتەر. پۈتۈن ھەممە يەردە بۆلۈنۈشنىڭ ھەممىسى مۇشۇ يەردە چىقىۋاتىدۇ. مۇشۇنداق يەردە چىقىۋاتىدۇ. چۈنكى ئۇلار كېيىنكى كەلگەندە ئۆزىچە، ئانى قىلىپ بولامدۇ ئوبدان؟ ھەي، ئوبدان قىلالمىسا، سەن بېرىپ تۈزۈشۈپ شۇنىڭ ئىچىدە ياشا. شۇنى قىل. ئايرىم بۆلۈنۈپ چىققان نېمە پايدىسى؟ مەسىلەن، دۆلەت بولسا ئەسلى بولمايدۇ، ئەنە. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنتەزىلۇ يا ساھابىنىڭكى دېگەن گېپى يۇسابىقۇل بىر رەميى بىن نەبلى ۋە نۇشاب دېگەن گەپ دەيدۇ. يەنى مۇسابىقە قىلىشىۋاتىتى ئۇلار ئوق ئېتىش بىلەن، ئېتىش بىلەن ئوقنى ۋە نۇشابنى. يەنى نۇشاب دېگەن بېسىق، ئوقيادەك، مۇشۇنداق بىر نەرسە شۇ، شۇ. بۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ نۇشاب دەيدۇ ئەمدى. يەنى ئوقيا دېگەن گەپ بىر ئوق دېگەن گەپ بولىدۇ. جەشەر دېگەن گەپ جىمنىڭ پەتھىسى ۋە مۇجەمە، شىننى شى بىلەن ۋە را بىلەن. بۇ بىر ھايۋانلاردۇركى، مانا، پاتۋاقىدۇ، ئوتلايدۇ ۋە ياتىدۇ ئۆزىنىڭ جايىدا. يەنى ئۆزىنىڭ تۇغقان جايى دېگەن گەپ. ئۇ ساھابىنىڭكى يۇرەققىقۇ بەئزۇ بەئزا دېگىنى، يەنى ئۆرۈلىدۇ، ئۇنىڭ بەزىسى قولىغا ئۆرۈلۈپ كېتىدۇ. يەنى يەڭگىل ئۆرۈلىدۇ دېگەن گەپ، ئۇلارنىڭكى ئوتتۇرا يىراق بولغانلىق جەھىتىدىن دېگەن گەپ. شۇنداق بولدى. ئىككىنچىسى يۇرەققىقۇل ئەۋۋەل. ئىككىنچى ئادەم، ئەمدى ئەۋۋەلقى ئادەم نېمە قىلغان؟ نېپىز، يەنى ئىنچىكە كۆزگە ئىلمايدىغان قىلىۋاتقان گەپ. ۋە دېيىلىپتۇ، بۇنىڭ مەنىسى ھايدايدۇ، بۇنىڭ بەزىسىنى مانا نېمە قىلىش بىلەن، ئۇلارنىڭكى مانا گۈزەل قىلىش بىلەن، ئۇلارنى مانا سەۋر، يەنى خېرىدار قىلىپ مۇشۇنداق قىلىش بىلەن، مۇشۇنداق بىر-بىرسى نېمە قىلىدۇ؟ ھايدايدۇ. يەنى ئاخىر زاماندا بىر-بىرسى ھايداپ، مۇشۇنداق، يەنى گۈزەل قىلدۇق ياكى ئالداپ مۇشۇنداق شۇ قىلىدۇ دېگەن گەپ ئەمدى. ۋە دېيىلىپتۇ، ئوخشىتىدۇ. ئۇلارنىڭ بەزىسىگە نېمە قىلىدۇ؟ ئوخشىتىدۇ. يەنى بۇ يەردە، يەنى ئۇنىڭ بەزىسى قۇل قىلىدۇ، يەنى ئىنچىكە قىلىدۇ دېگەن گەپ، بەزىسى ئوخشايدۇ دېگەن گەپ. يەنى ئوخشاش، ئەينەن بولۇپ قالىدۇ دېگەنچە گەپ بولىدۇ دەيدۇ. ئەمدى يەتتىنچى ھەدىس. ئەبى ئۇنەيدە ۋائىل ئىبن ھىجر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئۇ ۋائىل. سورىدى سەلىمەت ئىبن يەزىد جۇفى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سوراپ دېدىكى، يا ئاللانىڭ پەيغەمبىرى، خەۋەر بەرسە، ئەگەر تۇرۇپ قالسا، بىزگە بىر نەچچە ئۇمارالار بىزگىچۇ تۇرۇپتۇ. بىزگە كېپتۇ. ئامۇ ئەمىر، بۇمۇ ئەمىر، باشقا ئەمىر قارشى چىقىپ، ھەممە يەردە ئەمىر بولۇپ كېتىپتۇ. مانا ئۇلار بىزدىن نېمە قىلىدىكەن؟ ئۆزىنىڭ ھەققىنى سورايدىكەن. ۋاي، مەن سېنىڭ ئەمىرىڭ، ماڭا بويسۇن. ماڭا بويسۇنمىساڭ بولمايدۇ. ئانداق بولغاندىكىن، ماڭا بويسۇنغاندىكىن، ماڭا ياردەم، ماددىي تەرەپتىن ياكى زاكات بىر نەرسە كېرەكنى ماڭا ياردەم قىل، دەپ ئاشتاقچۇ قىپتۇ. ۋە لېكىن توسىدۇ ئۇلار بىزنى، بىزنىڭ ھەققىمىزنى توسىدۇ. بىزنىڭ ھەققىمىزنى بەرمەيدۇ. يەنى بىزنى قوغدىمايدۇ ياكى، بىزنىڭ ھەققىمىز ئۇ ئەمىرنىڭ ئۈستىدە، پادىشاھنىڭ ئۈستىدە بولغان. مانا ئۇ بىزنى قوغداش ۋە ئۇنىڭدىن باشقا دۆلەت خەزىنىسىگە ياردەم قىلىش، مۇشۇنداق مانا، دۆلەت قىلىدىغان بىر ئىشلار بار. ئۇنى شۇ بىزگە قىلىپ بەرمەيدۇ. ئۇ چاغدا فەما تەئمۇرۇنە دېدى. ئۇ چاغدا سىلەر بىزنى نېمىگە بۇيرۇيلار؟ دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەمنى يۈز ئۆرۈدى. گەپ قىلالمىدى. ئاندىن كېيىن بۇنىڭدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە سورىدى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇ ئادەم. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئىسمەئۇ ۋە ئەتىئۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ ئەگەر ھەققىڭنى بەرمىگەن بولسىمۇ، شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئەمىر، ئۇمارا باشلىقنىڭ گېپىنى نېمە قىلىڭلار، ئۇنىڭ گېپىنى ئاڭلاڭلار ۋە بويسۇنۇڭلار. گەپ شۇنىڭ ئەمەستۇر، ئۇلارغا باردۇر ئانداق بىر نېمىگە ھەملە قىلىندى. يەنى ئۇنىڭ گەدىنىگە ئارتىلغان نەرسە ئۆزى مەسئۇل. ئۆزىنىڭ ھەققىنى سىلىڭ بەرمىگەن بولسا، بۇ دۇنيادا ئەمەس، بۇ دۇنيادا سورىلىمىغان بولسا، ئاخىرەتتە ئاللا بۇنى سوراپ ھېسابىنى ئالىدۇ. ۋە ئەلەيكۇم ما ھۇممىلتۇم. سىلىنىڭ گەدىنىڭگە نېمە ھەملە قىلغان بولسا، شۇنى ئىجرا قىلىشىڭ كېرەك. ئۇ نېمە؟ ئۇ ئەمرىم دەپ كېپتۇ، سىلىنىڭ باشلىقىڭغا بويسۇنۇش كېرەك. ھە، ماقۇلچۇ دېيىشىڭ كېرەك. بۇ. ئۇنداق بولغاندىكىن، ۋاي، ئا چىقتى، ما چىقتى دېمەي. سىلىنىڭ ئەمرىڭ كىم، بۇرۇنقى قېتىم شۇ، بىرىنچى قېتىم شۇ بولغان بولسا، سىز شۇنىڭ ئۈچۈن ئەگىشىپ شۇ، مۇشۇنداق شۇ دەڭلار، ماقۇل دەڭلار گېپىگە دەيدۇ. سەككىزىنچى ھەدىس. ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېدى. دەزمەشەن قىلسا بولىدۇ، مەندىن كېيىن ئەسەرەتلەر. شەخسىيەتچىلەر. يەنى شەخسىيەت ئەسەرەت دېگەن گەپ، يەنى ما ئادەمنىڭ ھەققى تۇرۇقلۇقىنى ما ئادەمگە بېرىش، مانا ۋاقىت كېلىپ تۇرغان بۇ ئادەم بۇنى بەرمەيدۇ. بەرمەي يا ئۆزىگە يا باشقا بىر ئادەم ئەكىپ قويىدۇ. ئەسلى بۇ ئادەم كەلگەن. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ ئەسەرەت دەيدۇ. يەنى ئۆز نەپسى، نەپسىيانەتچىلىك قىلىش. يەنى شەخسىيەتچىلىك قىلىپ، ئۇ ئادەمنىڭكى ئانىغا بەرمەي ئۇنى چەتكە قېقىپ، مانىڭكىنى بېرىدىغان يا ئۆزى قىلىۋالىدىغان مۇشۇنداق بىر ئىشچۇ بولىدۇ دەيدۇ. جەزمەن ھازىر مانا. ھازىر شۇ ئىشلار بولۇۋاتىدۇ ئەمدى. ۋە بىر مۇنچە ئىشلار بولىدۇكى، ئۇزاق قالماي سەن ئۇنى ئىنكار قىلىسەن. يەنى تونۇمايسەن، بۇ دىندا بارمۇ بۇ ئىش، ھە؟ نەدىن قىلدىڭ، بۇ ھارام قىلسا مۇشۇنى دەپ، مۇشۇنداق ئىشلار بولىدۇ. دېگەندىكىن دېدى ساھابىلەر، يا رەسۇلاللا، نېمىگە قانداق بۇيرۇيسىز بىزنى شۇ چاغنىڭ ئۆزىدە؟ نېمىگە بۇيرۇيلا؟ دېگەن ۋاقىتتا دېدى پەيغەمبەر، ئادا قىلسا سېنىڭ ئۈستۈڭدىكى ھەققىنى ئادا قىلىپ بەرسەن. ئەمما ئاقىل دەپ ئاشتاق قىلسىمۇ، سېنىڭ ئۈستۈڭدىكى، سېنىڭكى نۆۋىتىڭنى كېلىپ، ئاشۇنداق تەرتىپ بويىچە ئاشۇنداق كېلىش ئىمكانى بار. سېنىڭ ھەم ھەققىڭلا بار. ئۇنى بەرمەي، ئاشۇنداق قىلىپ ئەسكىلىك قىلسىمۇ، سېنى ئۇنىڭكى ئۈستىدىكى ھەققىنى سىلى بېرىڭ، ئۇنىڭغا بويسۇنۇڭلار. ھەرگىز قارشى چىقماڭلار. مادامىكى نامازنى ئوقۇغان بولسا، مۇسۇلمان بولسا. ۋە سوراڭلار سىلەر ئاللادىن، سىلەر ئۈچۈن بولغان ئاللادىن سوراڭلار، بۇنىڭدىن سورىماڭلار. ئاللا بېرىدۇ. بۇ دۇنيادا بەرسە بىر ئىككى بىر تۈگەيدۇ. ئەمما ئاللادىن سوراپ سىزگە بېرىپ قالسا، ئاخىرەت بەرسە، سىزگە ھەددى ھېسابسىز مۇشتاق شۇ نەرسە بولىدۇ، دەپ پەيغەمبەر مۇشتاق شۇ دېگەن دەيدۇ. توققۇزىنچى ھەدىس. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمگە بويسۇنسا، ئۇ ئادەم ماڭا بويسۇنسا، پەس جەزمەن ئاللاغا بويسۇنغان بولىدۇ دەيدۇ. ۋە بىر كىشىگە ئاسىي بولسا، ئۇ كىشى ماڭا، پەس جەزمەن ئاللاغا ئاسىي بولغان بولىدۇ. بۇ ھەدىس. بىر ئادەمگە مانا بويسۇنسا، ئۇ ئادەم ئەمىرگە، مەن بەكىتكەن ئەمىرگە. مەن ئۇ يەر، بۇ يەرگە، رايونلارغا، ھەر يەرگە مەن نېمە قىلىمەن، بىر ئەمىرنى ۋالىي قىلىپ ئەۋەتىمەن. ئۇنىڭغا بويسۇنغان بولسا، پەس جەزمەن ئۇ ئادەم ماڭىچۇ بويسۇنغان بولىدۇ. كىمكى ئەمىرگە ئاسىي بوپتۇ، مەن ئەۋەتكەن ئەمىرگە ئۇنىماپتۇ، ياقا مۇشۇنى ئەمىر قىلغان بولماپتۇ، ئانداق دەپ دېگەن بولسا، پەس جەزمەن ماڭا نېمە بولىدۇ؟ ئاسىيچۇ بولغان بولىدۇ، دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئىسلامىي ھاكىمىيەت بولغان بولسا، شۇ ئىسلامىي ھاكىمىيەتنىڭ ئۆزى ئۇ يەر، بۇ يەر، ئاشۇ ناھىيە، ۋىلايەت، ھەر يەرگە بىر ئەمىر يا باشلىق ئاشۇنداق ئەۋەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭغا قارشى چىقتى دېگەن گەپ، دۆلەتنىڭ رەئىسى بولغان ئادەم قارشى چىقتى دېگەن گەپ. ئۇنىڭغا بويسۇندى دېگەن گەپ، باشلىققا بويسۇندى دېگەن گەپ بولىدۇ. يەنى بۇ ئەمدى. ئەمدى مەن بۇنىڭغا قارشى چىقىمەن، ئەمما ئانىڭ گېپىنى ئاڭلىماي، ئۇنداق ئىش بولمايدۇ. ئانىڭ بويسۇندى دېگەن گەپ، ھەممىسى بېشىغا بويسۇندى دېگەن گەپ بولىدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: بىر ئادەمكى سەت كۆرسە، ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئەمىرىدىن. ئەمىر باركەن، باشلىق باركەن. شۇ باشلىقنىڭكى ئۆزىدىن بىردە بىر شەي سەت كۆرۈپتۇ. يا تەبىئىتى ياقماپتۇ، ياكى توغرىمۇ دېگەندەك، ئاشۇنداق كۆڭلى ئانداق قىلمىدى، مانداق قىلمىدى، ۋاي مۇنداق قىلىۋالدى دەپتۇ. مەن ئاشۇنداق قىلىپ قالغان بولسا، بۇ ئادەم ئۆزى سەبرى قىلسۇن. ۋاي، مېنى تەبىئىي قىلمىدىڭ، ۋاي دەپ ئاخىرى تىللاپ، ھاقارەت، قارشى چىقىپ، ئۆتى قوپۇپ، ئۇنى زىيانكەشلىك قىلىپ، ئۇنداقچۇ قىلمىسۇن. جەزمەن بىر ئادەمكى شەن، بىر ئادەم چىقىپ كەتسە، ئۇ ئادەم پادىشاھنىڭكى ھۆكمىدىن چىقىپ كەتسە، بىر غېرىش. مانا ئاشۇنداق سەت كۆرمىدى دەپ، بىر غېرىش ياق ئۇنىمىدىم دەپ، شۇنداق چىقىپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغدا ئۆلىدۇ بۇ ئادەم. جاھىلىيەتكە مەنسۇپ بولغان ئۆلۈشتەك ئۆلىدۇ. جاھىلىيەت دەۋرىدە ئۆلگەن قانداق، ھېچقانداق ئادەم ئەمىرى يوق، ئۆز ئېشەكتەك ئاشۇنداق ئۆلىدىغان ھالەتتە بولىدۇ. ئاندىن ئۇ شۇنداقچۇ ئۆلۈپ شۇ قالىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مەن ئۆزىنىڭكى باشلىق، ئىسلامىي دۆلەتنىڭكى باشلىقلىرى، مەسئۇللىرى ئاشۇنداق بولغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە مەن شۇ ئەمىر، شۇ كىشىلەردىن، قوماندانلاردىن ئاشۇنداق كىچىككىنە بىر خەپ قىلغۇدەك، كۆڭلى ياقمىغۇدەك ئىش بولغان بولسا، ئۇنىڭغا قارشى چىقىپ ئۇنداقچۇ قىلسىچۇ بولمايدۇ. بۇ تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. بۆلۈنۈش، پارچىلىنىش بۇ. بۇ ئىسلام دىنىمىزدا بۆلۈنۈش، پارچىلىنىش ئەڭ خەتەر. 11-ھەدىس. ئەبى ھۇرەيرە، ئەبۇ بەكرە، ئەبى بەكرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ بەكرە. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەيدۇ. بىر ئادەمكى خارلىغان بولسا، ئۇ ئادەم پادىشاھنى خارلاپتۇ. يەنى پادىشاھنى خارلاپتۇ نېمە دېگەن گەپ؟ يەنى ئۇنىڭ گېپىنى ئىلىك ئالماپتۇ. ئۇنىماپتۇ. قارشى چىقىپتۇ، تىللاپتۇ، ھۆمۈيۈپتۇ. قورال كۆتۈرۈپ، ئاشۇ ئەكس ئىنقىلاب چىقىپ، مۇشۇنداق ئادەم توپى مۇشۇنداق قىپتۇ، خارلىغانلىق شۇ. قان بولسا، ئاللا تائالا بۇ ئادەمنى قىيامەت خارلايدۇ، كەمسىتىۋالىدۇ. خارلاپ ئەڭ ئەشەددىي ئازاب قويىدۇ، دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا قىيامەت كۈنىدە بىز ئاللانىڭكى مانا قاقشاتقۇچ ئازابىغا خارلىنىشتىن ئىبارەت بولغان بۇ ئەڭ ناچار نەرسە قالماسلىقىمىز ئۈچۈن ئۆزىمىزنىڭكى ئىسلامىي دۆلەتنىڭكى مەسئۇللىرى ۋە پادىشاھلىرىغا، ئەمىر ئۇمىرا ۋە باشلىقلارغا نېمە قىلىشىمىز كېرەككەن؟ ئۇنىڭغا ماقۇل دەپ بويسۇنۇشىمىز كېرەككەن. ھەرگىز ئۇنىڭكى گېپىگە قارشى چىقىشقا بولمايدىكەن. قارشى چىقىدىغان يۇقىرىدا دېدۇق، قۇرئان ھەدىس، يەنى مەسىيەتكە بولمايدۇ. مەسىيەتكە ئۇ چاغنىڭ ئۆزىدە بويسۇنىمەن دېسەك ھەرگىز بولمايدۇ. مەسىيەتلا بولمىسا، ئوپئوچۇق كۇپۇرغا ئاپارمىسا، مانا ھارام نەرسە بولمىسا قۇرئان ھەدىستە ئوپئوچۇق. ئەمما تالاش-تارتىش بولغان مەسىلە ئۇ ئىختىلاپىي، ئۇ جۈزئىي. ئۇنىڭغا نېمە قىل دېسەك بولمايدۇ. قۇرئان ھەدىستە ئوپئوچۇق ما ھارام، ما گۇناھ دېگەن نەرسە بۇرۇلمىسا، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پادىشاھنىڭ ئۆزىگە قەتئىي ئىھانەت قىلىپ، ئۇنىڭغا قارشى چىقىدىغان، خىيانەت قىلىدىغان، مانا جاسۇسلۇق قىلىدىغان، زەررىگە ئۇنداق ئىشنى قەتئىي قىلىش بولمايدۇ. مانا ئىسلام دىنىمىز مۇسۇلمانلارنىڭكى ئۆزىنى مۇشۇنداق ئىشقا بۇيرۇيدۇ. پۇقرا بولسۇن، مۇشۇنداق بولىسىز. مانا مۇشۇنداق بولغان ۋاقتىمىزدا ئىسلام دىنى قانداق بولىدۇ؟ ئىسلام دىنى دۆلەت قۇرۇلسا، ناھايىتى مۇستەھكەم. مانا مۇشۇنداق ئېتىقادتا، مۇشۇنداق چۈشەنچە بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بىزنىڭكى دىنىمىز مانا مىڭ نەچچە يىل ياقى مانا مۇشۇنداق دۇنيانى سوراپ چۈشۈپ كەلگەن. قاچانكى بۇنداق بولمىدى، ئاندىن كېيىن مانا ئۇ ئاجىزلاشتى، ئىتتىپاقسىزلاشتى، نادانلاشتى، شۇنىڭ بىلەن بىر-بىرسىگە قارشى چىقتى. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن كۈنىمىز مۇشۇ ھالەتكە چۈشۈپ كەلدى. يەنە ھازىرمۇ ئىشنى قىلالماسلىق سەۋەبى شۇ. ئىختىلاپ، قارشى تۇرۇش، بۆلۈنۈش. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.